أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: لا تحرك به لسانك. مانا بۇ ئاللا تائالانىڭكى لا تحرك به لسانك دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا بۇ ئايەتتە نېمە دەيدۇ؟ بىز قانداق ئېتىقاد قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئاللا تائالا شۇنداق دەيدۇ: لا تحرك به لسانك لتعجل به. مىدىراتمىغىن سەن شۇ ۋەھىي بىلەن، ساڭا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ چۈشكەن ئاشۇ ۋەھىي بىلەن ئېلىپ چۈشكەن ۋاقتى ئۆزىدە سېنىڭكى تىلىڭنى نېمە قىلما، مىدىراتما. مىدىراتما، لتعجل به. شۇ چۈشكەن شۇ ۋەھىينىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىسەن، ناھايىتى ئالدىراپ، مەن شۇ ئۇنتۇلۇپ قالارمەنمىكىن دەپ، مۇشۇ ئاخىر دەپ بولغۇچە كالپۇكۇڭنى مىدىرىتىپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلما. ئۇنداقچۇ قىلما دېگەنچۇ ئايەت ئەمدى. إن علينا جمعه وقرآنه. چۈنكى إن علينا جمعه وقرآنه. چۈنكى بىزگە شۇ قۇرئان ھەم سېنىڭكى قەلبىڭگە چۈشتى، چۈشكەندىن كېيىن ئۇ يەردە ئۇنتۇلۇپ قالماي، ئۇ يەردە ساقلاپ، توپلاپ قىلىشنى بىز قىلىمىز. ۋە ئۇنىڭدىن كېيىن سەن ئۇنى ئوقۇپ، يەنە قايتىدىن، يەنە خەققە ئوقۇپ يا ئۆزۈڭ ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ بېرىشكە بىز مەسئۇل. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇنى چۈشكەن ھاماناملا ئاغزىڭنى مىدىرىتىپ، ئۇنداقچۇ قىلما دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئايەتتىن نېمە چىقىدۇ؟ بىز ھازىر ئەمدى قايسى بابتا كېتىپ بارىمىز؟ كىتابۇت تەۋھىد دېگەن گەپتىچۇ، كىتابتىچۇ كېتىپ بارىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مانا ئالدىنقى بابلارنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى كالامىنىڭكى ئۆزى ئەبەدۇل ئەبەد نېمە ئۇ؟ زاتىي سۈپەت. شۇنىڭدەك زاتىي سۈپەت بولۇپ، مانا بۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان مانا ئاللانىڭ كالامى. بۇ شۇنداقچۇ؟ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قۇرئانى كەرىمنى مانا ئاللانىڭ كالامى زاتىي سۈپەت. ئەمما ئىنسانلارنىڭكى ئاغزىدا چىققان نېمە ئۇ؟ خەلقنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ كەسىپ. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئانى قىل، مانى قىلما دەيدىغان نېمە بولىدۇ؟ ھوقۇقچۇ بولىدۇ. ھوقۇق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدىمۇ جەھمىيە، شۇنىڭدەك مۇتەزىلە دېگەن گۇرۇھنىڭكى ئاشۇ ئېتىقادىغا قارشى مانا بىر قانچە نېمە بارتى، مانا دەلىل، ئايەت، ھەدىسلەرچۇ بارتى. مانا جەھمىيە دېگەن گەپ، گۇرۇھنىڭكى ئۆزى ئىنساندا ھېچقانداق بىر ئىرادە يوق، يەنى قۇدرەت يوق. گويا ئالدىمىزدىكى تاش ياكى بولمايدۇ، بىر داڭگالغا نېمە قىلىدۇ، ئوخشايدۇ، بۇ مۇرت دەپ ئاشۇنداقچۇ ئېتىقاد قىلدى. ئەمدى مۇتەزىلىلەرچۇ؟ مۇتەزىلىلەرنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا قانداقكى ئاشۇ نەرسە-كېرەكنى، ئاسمان زېمىننى ياراتقاندەك، ئىنسانلارمۇ ئۆزىنىڭ قىلىقىنى ئاللا نېمە قىلىدۇ؟ يارىتىدۇ. ياراتقاندىن كېيىن ئاللا ئاندىن كېيىن ئۇنىچۇ بىلىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ ئېتىقادچۇ قىلدى. ئېتىقاد قىلغاندىن كېيىن بۇ ئېتىقادلارنىڭ ئۆزى نېمە؟ خاتا. بىز ئەمدى نورمال يول تۇتۇپ بۇ قۇرئان ھەدىسكە ئاساسەن، ئاللا تائالا ئىنسانلارنىڭكى، مانا ئاللا تائالا پۈتۈن نەرسە-كېرەكنى ئاللا نېمە قىلدى؟ مەيلى ياخشى بولسۇن، يامان بولسۇن، ھەممىنى ئاللاچۇ ياراتتى. ياراتقاندىن كېيىن ئاللا تائالا ئىنساننى ئەقىللىك قىلىپ، تەپەككۇر قىلالايدىغان، شۇ تەپەككۇر ئەقىل ئارقىلىق بىر نەرسىنىڭكى يامان ياكى ياخشى دېگەنلىكىنى بىلالايدىغان بىر خىل ئىستېدات، قابىلىيەت قىلىپچۇ ياراتتى. ياراتقاندىن كېيىن يارىتىش بىلەن بىرلىكتە يەنە ئاللا رەھمەت قىلىپ، ئۇ كىشىلەرگە مانا ئۆزىنىڭكى ئەلچىسى بولغان پەيغەمبەرنى ئەۋەتىپ، شۇ قىلىش ئارقىلىق ئىنسانغا يەنە ما توغرا، ما خاتا دېگەننى نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۆگەتتى. ئۆگەتكەندىن كېيىن ئىنساننىڭكى بۇ شەكىلگە ئاساسەن ئۆزىنىڭكى ئىختىيارى، جۈزئىي ئىختىيارى بولىدۇ. تەپەككۇر ۋە ئۇقىدىغان بۇنداق بىر قابىلىيەتنى بەرگەندىن كېيىن سىز شۇ ئىشقا سېلىپ ئاشۇنداق قىلىڭ دېدى. دېگەندىن كېيىن بۇنى قاراپ ھەممىسى ئاللا تائالا ھەممە نەرسە-كېرەكنى ئاللا ياراتتى. شۇنىڭ ئىچىدە تاللىۋېلىش، ئۇنى تاللاش، يا بۇنى قىلىشمۇ، قىلماسلىقمۇ، يا ياخشىنى، يا ئەسكىنى، يا ھارام، ھارام ئەمەسمۇ، يا كاپىر ياكى مۇسۇلمان بولۇشمۇ ئۆزىنىڭ نېمىسى ئۇ؟ ئىختىيارى. ئەقىلنى سېلىش ئارقىلىق ئاشۇنداق ئەركىن نېمە بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ كەسىپ. شۇ دەيمىز. مانا مۇشۇ كەسىپكە قاراپ، ئاللا تائالا ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن قىلغان بولغان ئىش بولغاندىن كېيىن، شۇ ئىشنىڭكى ئۆزىگە ئاندىن كېيىن ئاللا تائالا ما توغرا قىلدى، ما خاتا قىلدى، ماچۇ مۇئمىن بولدى، ما كاپىر بولدى، ما دوزاخقا كىرىدۇ، ما جەننەتكە كىرىدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاللانىڭكى مانا ھۆكمى ئۇ چاغدا ئۆزىچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنى قارا، ئاندىن كېيىن ئاللا ئازابلايدۇ ياكى جازالايدۇ. ئازابلاپ، جازالاپ ياكى ئۇنىڭغا قارىتا نېمە قىلىدىغان گەپ، مۇكاپاتچۇ قىلىدىغان گەپ. قىلغان بولغاندىن كېيىن ئەمدى بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنى مانا نېمە دېدى؟ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي چۈشكەن ۋاقىتتا ئاغزىنى مىدىرلىتىدىكەن. مىدىرلىتىپ نېمە قىلدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ۋاي دەپ ئاخىرىدا ئوخشىمايدۇ قىلغاندىكىن بۇ قىلىق. قىلىق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىكىن ئۆزىنىڭ ئىرادىسىگە ئاساسەن مەن ئۇنتۇلۇپ قالامەنمىكىن دەپ ئۇنى چۇ قىلدى. قىلغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللا تائالا سەن ئۇنداق قىلما. ئۇنىڭ ئۈچۈن سەن ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق قىلما، ئاغزىڭنى مىدىرلىتىپ ئۇنداقچۇ قىلما. بىز ئۇ ئۇنتۇلۇپ قالمايسەن. سېنىڭ قەلبىڭگە بىز ئويۇپ، ئاشتاق ساقلاپ، ئاشتاق قىلىپ، ئاندىن خەققە ئوقۇپ، جەملەپ، مانا ئاشتاق قىلىپ بېرىسەن. بىز ئۇنىڭغا مەسئۇل، دەپ خىتابنىچۇ قىلدى. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ كەسىپ بولىدۇ. كەسىپ، يەنى قىلىق بولغان بولىدۇ، ئۆزىنىڭ ئىختىيارى نېمە بىلەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇيرۇق مۇشتاق يەردىچۇ كەلگەن بولىدۇ. مانا ئايەتتە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېگەندىكىن، يەنى ئىنسانلارنىڭكى بىر ئىشنى قىلغان ۋاقتىدا قىلىق بولىدىكەن، ھەم قىلىق بولغان بولغاندىكىن بۇ قىلىققا ئاندىكىن جازا ياكى نېمە، مۇكاپات، ساۋاب ياكى گۇناھ دېگەن ئىشنىڭكى ئۆزى بۇنىڭغىچۇ يېزىلىدۇ دەيدۇ. ئايەتنىڭ مەزمۇنىچۇ شۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى قىلىقىنىڭكى بابىدۇر. ئول بىر زاماندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىيچۇ چۈشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي چۈشكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدىغان بىر نېمە بار؟ ئىش بار. ئۇ ئىش قاۋۇ؟ ۋاي، مەن ئۇنتۇلۇپ قالماي بۇنى. ھەر قانداق ئادەم دەيدۇ ئەمدى. ئۇنتۇلۇپ قالماي بۇ، ئەمما ئۇنتۇلۇپ قالماي دەپ، ھەر قانداق بىر نەرسە ئاڭلاپ ئۇققان ۋاقتىدا قايتا تەكرارلاپ ئىچ-ئىچىدىن، بۇنى قىلىدىغان گەپ. قىلغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ مۇشۇنىچۇ قىلغان. قىلغاندىكىن بۇ قىلىقنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەنسۇپ بولغان نېمە دېدى بۇنى؟ قىلىق دېدى. قىلما دېدى. قىلما دېگەندىكىن نېمە بولىدىكەن؟ مانا قىلما دېگەندىكىن جەھمىيە پىرقىسىدەك ئۇنداق ھېچقانداق بىر ئىشچۇ قىلالمايدۇ ئەمەس. ئۇ ئىشنىچۇ قىلىدىغان بىر ھەرىكەت، بىر ئىرادىچۇ بولىدىكەن. شۇنى قارا، ئاندىكىن ئاش قىلىقنىڭ ئۆزىنى، ئەگەر ئاللا ھەممىنى قىلىدىغان بولسا، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىينى چۈشۈرگەن بولسا، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق، ئۇنىڭكى ئۆزىنى ئۇنتۇلۇپ قالماي، يەنە ئوقۇيدىغان ئىش قىلغان بولسا، شۇنداق قىلغۇزاتتى. ئۇنداق مىدىرلىمايتتى. شۇ پېتى تۇراتتى. ھەم ئۇنداق قىلمىغاندىن كېيىن، بۇ دېمەك، بۇ نېمە ئىكەن بۇ؟ ئىنسانلارنىڭمۇ ئۆزىنىڭكى ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئۆزىنىڭكى ئەركىن ئىختىيار قىلىش ۋە قىلىش ھوقۇقىچۇ بولىدىكەن. بۇنى قارىتا ئاندىن كېيىن ئاللا نېمە قىلىدىكەن، ئۇنىڭغا ئانى قىل، مانى قىلچۇ دەيدىكەن. ئۇ جەھمىيە نېمىسىدىكىدەك ئۇنداقچۇ ئەمەس. جەھمىيەنىڭكىدەك ئۇنداقچۇ بىز نېمە قىلمايمىز، ئېتىقاد قىلمايمىز. ھەم مۇتەزىلىنىڭكىدەك بۇنى، بۇ نېمە قىلدى بۇنى؟ مانا مۇھەممەد ئەلەيھىسسالام ياراتتى. يەنى ئەمدى قانداق قىلدى مانا؟ ۋەھىي چۈشكەن ۋاقىتتا ئاغزى مىدىرلىتىپ مۇنداق قىلىپ، بۇنى ياراتتى. بۇنى ياراتقاندىن كېيىن، بۇ ياراتقان نەرسە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يارىتىپتىكەن. ياراتقاندىن كېيىن ياراتقۇچى بىلەن ئاللادىن باشقا بىر قانچە مىليون ياراتقۇچى بولدى دەيدۇ بىزنىڭ ئېتىقاد. بۇنداق بولىدىكەن دېگەنلىكچۇ ئەمەس. بۇنى ياراتتى ئەمەس، بۇ قىلىق. بۇ قىلىق، بۇ نېمە؟ كەسىپ. كەسىپ بولغاندىكىن بۇنى قارىتا جازا كەلدى، بىز مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، دېدى ئاللا تائالا، «أنا مع عبدي حيثما ذكرني وتحركت بي شفتاه.» دېدى ئاللا تائالا، ھەدىس قۇدسىي. يەنى مۇئەللەق ھەدىسى نېمە بولغان بولدى؟ قۇدسىي بولغان بولدى. مەن مېنىڭكى بەندەم بىلەن بىللە بولىمەن. ئول بىر جايدىكى زىكىر قىلدى ئۇ بەندەم مېنى. مېنى زىكىر قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مەن پەيغەمبەر بىلەن، مەن بەندەم بىلەن بىللىچۇ بولىمەن. بۇ بىللە بولىمەن دېگەن گەپ، مەئىيەت دېگەن گەپنىڭ ئۆزى، مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ رەھمەت قىلىمەن دېگەن گەپ. مەن ئۇنىڭغا مۇكاپات بېرىمەن، ئېھسان قىلىمەن. يەنى مېنىڭكى رەببىم مېنى ئەسلىگەن ۋاقتى ئۆزىدە، ئەسلەپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، مەن ئۇ زاتقا مانا رەھمەت قىلىپ، ئېھسان قىلىپ، ئىنئامچۇ قىلىمەن. قىلىپ، ئاندىن كېيىن بۇلارغا ئىنئام قىلىپ، ئىشىنى ياخشىلاپ، مۇشۇنداق تېخىمۇ ئۇنى ئىبادەت قىلغان، ياخشى ئىشلىرى مۇشۇنداق ئوبدان بولۇپ، ھەر قانداق نەرسە باي بولۇپ، مۇشۇنداق پۇل نېمە بولۇپ، مەن مۇشۇنداق قىلىمەن. چۈنكى بۇنىڭكى غېمى نېمە ئىدى؟ بۇنىڭ غېمى پەقەت ئاللانى ئىدى. ئاللانىڭكى، مانا ئاشۇ دەپئال ئاللا بۇيرۇغان ئاشۇ دىننىڭكى ئۆزىنى قىلىپ، مانا ئۆزىنى قىلىدىغىنى قىلىشنىڭ ئۆزى زىكىر. مانا مۇنداق قىلغاندىكىن، بۇنىڭكى مەقسىتى ئاللانىڭكى گېپىنى، ئاللانىڭكى دەۋاتقان ئاشۇ قانۇننى، قۇرئاننى، مەن شۇ بويىچە مەن ئەمەلىيىتىنى قىلىمەن دېگەندىكىن، بۇنىڭكى غېمى شۇ. غېمى ئۇشتاق بولغاندىكىن، يەنى باشقا ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق بىر ئادەمنىڭكى غېمىنىڭ ئۆزى پەقەت ئاللا ئۈچۈن بولسا، ئۇنىڭغا مەن ئاخىرەت ۋە دۇنيانىڭ غېمىنى مەن نېمە قىلىپ بېرىمەن، غېمى، دۇنيانىڭ غېمىنى مەن قىلىپ بېرىمەن دېگەن مەزمۇن نېمە بار، ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن نېمە قىلغان بولىدۇ؟ مەن بىلەن دېگەن گەپنىڭ مەنىسى شۇ، مۇشۇنداق بولىدۇ. ۋە تەھەررەكەت بى شەپەتاھۇ. ۋە مەن بىلەن ئۇ بەندەمنىڭكى ئىككى كالپۇكى. شەپەتۇن دېگەن كالپۇك. ئىككى دانە كالپۇكى، يەنى ئىككى دانە كالپۇك، نېمە قىلغان؟ مىدىرغان مۇددەتتە، مۇشۇ مېنى زىكىر قىلىپ، مۇشۇنداق ئاغزىنى مىدىرتىپ، مۇشۇنداق قىلغان مۇددەتتە، مەن ئۇ بەندەم بىلەن، مەن بىلىۋالىمەنكى، ئۇنىڭ شۇ ۋاقىتتا ئۆزى نېمە قىلىمەن؟ رەھمەتچۇ قىلىمەن. نېمە قىلىمەن؟ رەھمەت قىلىمەن. ئاندىن ئۇنىڭدىن مېنى زىكىر قىلغان ۋە كالپۇكى نېمە قىلغان؟ مىدىراتقان دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللادىن ۋەھىي قىلىش ئارقىلىق ئاللا بىلدۈرگەن مۇشۇ گەپنى دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنى ئىنساننىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ قىلىدىغان بىر كەسىپ باركەن. شۇ كەسىپكە ئاساسەن ئاندىن كېيىن ساۋاب ۋە ھاكازا ئىشنىڭ ئۆزى بولىدىكەن. يەنى زىكىر قىلدى ۋە كالپۇكىنى مىدىرتىش بىلەن زىكىر قىلدى دېگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاللانىڭ رەھمىتى بۇ ئادەمگە بولىدىكەن. شۇ ئاندىكى ساۋابىچۇ بۇ ئادەمگە بولدى، بۇ ئۆزىنىڭ كەسىپ قىلىدىغان بولدى، ئاندىكى مۇكاپات بۇنىڭغا بولدى. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ھېلىقى جەھمىينىڭكى نېمىسىدەك ئۇنداق بىز نېمە قىلمايمىز، ئېتىقاد قىلمايمىز. ھەم مۇتەزىلىنىڭكىدەك ئۇنداقچۇ نېمە قىلمايمىز، ئېتىقاد قىلمايمىز. بۇ ھەدىسنىڭ مەزمۇنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. مانا ئاللا تائالانىڭكى «لا تۇھەررىك بىھى لىسانەكە» دېگەن ئايەتتە شۇنداق رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇئالىجۇ، ناھايىتى جاپا تارتتى. قۇرئاننى، مانا، قۇرئاننىڭكى چۈشۈشىدىن ناھايىتى قاتتىق نېمە قىلدى؟ ھەرىكەت قىلدى. ئالەجە، يۇئالىجە دېگەن گەپ، بىر ئىشنى قىلدى، جاپا تارتىپ ھەرىكەت قىلىپ، مۇنداق ئىلاج دەيدۇ، مانا ئىلاج دېگەن دارى دېگەن گەپ يەنى. مانا ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا ئىشنى چوق قىلدى، ناھايىتى قاتتىق ھەرىكەت قىلدىكەن. قانداق دېسە، مانا شۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا ناھايىتى جاپا تارتىپ، ئاشۇنداق بىر ھەرىكەت قىلىپ، بىر تەلەپ دېگەندەك، ئاندىن ئۇنتۇلۇپ قالمايمەن دەپ، مۇشۇنداق تىلىنى مىدىرتىپ، مۇشۇنداق قىلىدىكەن. ۋە بىرتى مانا بۇ ئەھۋال شۇ. مىدىرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئىككى كالپۇكىنى مۇشۇنداقچۇ مىدىرتتى. ئاشۇ قانداق ئۇنتۇلۇپ قالامەن، بىر تەرەپتىن ناھايىتى ئېغىر. شۇنداق بىر ئۇ دۇنيا بىلەن بۇ دۇنيانىڭكى بۇ ۋەھىي دېگەن گەپ، مانا روھىي دۇنيا بىلەن ماددىي دۇنيانىڭ ئىككىسىنىڭكى ئالاقىلاشقان ۋاقتى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالادىن جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىينى ئەكەلگەندىكىن، مۇھەممەد ئەلەيھىسسالام بىر ماددا، يەنى جىسىم، ئىنسان. ئىنسان بولغاندىكىن، روھىي دۇنيادا ئەكەلگەندىكىن، ۋە مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئوخشىمىغان بىر يەردە مۇنداق بىر نەرسە كېلىپ قالسىمۇ، ئاشۇنى ئۇقۇپ بولالماي، ئاشۇنداق بىر جاپا تارتىدىغان ئىشى بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ تەرەپتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام جاپا تارتتى. ھەم ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا باشقا ئايەتتەك ھەم ئېغىر، مۇشۇنداق بولىدۇ دەپ ئېغىر گەپنى چۈشۈرىمىز دېگەن. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ چۈشى بىزنىڭكىدەك بىر قۇلىقىمىز ئاڭلاپ مۇنداق نېمە ئەمەس. ھازىر دەرسنى ئاڭلاپ ياكى تەبلىغنى ئاڭلاپ مۇنداق ئەمەس. بۇنىڭدا ئېغىر دەرىجىدە بىر خىل ھالەت بولۇپ، ھەتتاكى تەرلەپ كېتىتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يوتىسىنىڭ ئۆزىنىڭ ئۈستىگە يوغان بىر تاشنى قويغاندەك ئېزىلىپ، يەنە ئاشۇنداق بولۇپ قالدى دېگەن بىر ھەدىس بار. بىر ئابدۇللا مەسئۇدنىڭمۇ، مېنىڭكى ئاشۇ يوتام ئاشتاق ناھايىتى نېمە قىلىپ كەتتى دەپ. ئاشتاق بولاتتى. ئاشتاقچۇ بولاتتى. دەپ ئىبن ئابباس مۇشۇنداق دېدى. دېدى، مانا ئۈچۈن دەيدۇ. سەئىد ئىبن جۇبەير، ئىبن ئابباس شۇنداق دېدى. مىدىرتىمەن ئىككى كالپۇكنى سەن ئۈچۈن قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن مىدىرتىدۇ. ۋەھىي چۈشكەن ۋاقتىدا بۇنى كۆرىدۇ-دە، كۆرگەندىن كېيىن مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن مىدىرتىمەن دەپ. دېدى سەئىد، مەنمۇ مىدىرتىمەن شۇ نېمىنى، ئىككى كالپۇكنى دەپ، بۇ ھېلىقى مۇسئەبنى ئەبى ئائىشە دېگەن شاگىرتىغا دەپتۇ ئەمدى. قانداقكىن بىرتى ئىبن ئابباس بۇ ئىككى كالپۇك ئۈچۈن مىدىرتتى دەپ، ئاندىن كېيىن بۇ سەئىد ئىبنى جۇبەير بۇمۇ يەنە ئۆزى ئىشكال بولغان ئۈچۈن بىدئەتتى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن ئاشتاق قالغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى جاپا تارتىپ، ئاشۇ ناھايىتى ئاشتاق بولغان ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا تۆۋەنكى ئايەتنى چۈشۈرۈپ، لا تۇھەررىك بىھى لىسانەكە لىتەئجەلە بىھ. سەن ئايەتنى چۈشكەن ۋاقىت ئۆزىدە، ئايەت چۈشكەن ۋاقىت ئۆزىدە، مەن ئۇنى جىق ئاشۇ ھېلىقى ئالدىراپ ئۇنتۇلۇپ قالامەنمىكىن دەپ ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزىدىن سەن بۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلما، ئاشتاق قىلىتتىڭ. شۇ جەھەتتە ئاشتاق قىلىتتىڭ. ئالدىراپ. سەن ئۇنداقچۇ قىلما. كالپۇكۇڭنى مىدىرلاتما. شۈكچۇ ئاڭلا. دېگەن ئايەتچۇ چۈشتى. ئىننە ئەلەينە جەمئەھۇ ۋە قۇرئانە. جەزمەن بىزنىڭ ئۈستىمىزگىدۇر شۇ چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزىنى، شۇ ۋەھىينىڭ ئۆزىنى نېمە قىلىش؟ سېنىڭكى زېھنىڭغا جەم قىلىش. يەنى جەم قىلىپ، ئۇ يەردىچۇ ئېسىدىن چىقىپ قالمىغان ھالەتكىچۇ ئەكېلىش. نېمە ئەكېلىش؟ ۋە شۇنىڭدەك ئۇنىچۇ يەنە قايتا ئوقۇتۇش. يەنى قايتا نېمە قىلسا، سەن ئوقۇپ، يەنە كىشىلەرگە ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ بېرىش، بىز قىلىپ بېرىمىز ئۇنى. سەن ئاشۇ ئاڭلىساڭلا بولىدۇ. ۋاي، مەن ئۇنتۇپ قالىمەن، ئۇنداقمۇ دەپ كالپۇكۇڭنى مىدىرلىتىپ، مۇنداق جاپا تارتىپ قالمىساڭما، دېدى. دېدى ئىبن ئابباس، جەمئەھۇ دېگەن نېمە گەپ؟ جەمئۇھۇ فى سەدرىك دېگەن گەپ. يەنى شۇ قۇرئانى كەرىمنى سېنىڭكى كۆكسۈڭگە، قەلبىڭگە نېمە قىلىمەن؟ يۇغلايمەن. ئاشۇ ئۇنتۇلۇپ قالمىغان ھالەتچۇ قىلىمەن. ئاندىن كېيىن سەن ئۇنى نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن. خەققە نېمە قىلىپ بېرىسەن؟ ئوقۇيسەن دېگەن گەپ. فەئىزا قەرەئناھۇ فەتتەبىئ قۇرئانە. قاچانكى سەن قەرەئناھۇ، بىز شۇ قۇرئاننى ساڭا ئوقۇتساق، ئۇ چاغدا فەتتەبىئ قۇرئانە. قۇرئاننىڭكى ئاشۇ ئوقۇشقا نېمە قىلغىن؟ ئەگەش. ئەنە، ئەگەش دېگەن نېمە گەپ؟ يەنى بىز قۇرئاننى ئوقۇتۇپ قەلبىڭگە نېمە قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەن نېمە قىل ئۇنى؟ ئۇنىڭغا ئەگەشكىنكى، سەن ئۇنى ئوقۇش بىلەن بىرلىكتە ئەمەلىيىتىڭدە كۆرسىتىپ، ھەرىكەت قىلىپ، مۇشتاقچۇ ئۇنىچۇ قىل. دېدى، بۇ گەپنىڭ مەنىسى مۇنداق دەيدۇ ئىبن ئابباس. ئۇنىڭغا قۇلاق سال ۋە شۈكتۇ. ئاندىن كېيىن بىزنىڭ ئۈستىمىزگە سەن ئۇنىچۇ ئوقۇش بىزنىڭ ئۈستىمىزگە دېگەندىن بولىدۇ، گەپچۇ بولىدۇ، دەپتۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام كەلسە، بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شۇ قۇلاق سالاتتى. ئۇنى مىدىرلىتىپ ئۇشتىچۇ قىلمايتتى. قاچانكى جىبرىئىل ئەلەيھىسسالام كەلسە، ۋەھىينى چۈشۈرۈپ، ئوقۇتۇپ باشلاپ كەتكەندىن كېيىن، مانا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى، قانداقكى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇتقاندەك ئەينەن نېمە قىلاتتى؟ ئوقۇتتى. مۇشۇنداقچۇ نېمە قىلاتتى؟ ئاشۇنداق ئەينەن ئوقۇتقاندەك ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە يەنە بىر گۇمان بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشكەن ۋەھىينىڭ ئۆزى، مانا مۇشۇنداق بىر ۋاقىت ئۆزىدە ئۈچ تۆت ئايەت، يا بىر ئايەت، يا بىر كەلىمە، بەزى ۋاقىتتا بىر سۈرە، ئاشۇنداق چۈشكەن يەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇنتۇپ قالغان يەر بارمىدۇ دەيدىغان مۇشۇنداق مۇناپىق، قەلبى كېسەل، كاپىرلىققا زادى ئىشەنمەيدىغان ئەمدى. مۇشۇنداق بىر بولۇشىچۇ مۇمكىن. بۇنىڭكى ئالدىنى ئېلىپ، ئاللا تائالا شۇ بۇ ئايەتنى چۈشۈرۈپ، مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن بۇ ئايەتنىڭ ئۆزىنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇنى ئۇنتۇپ قالغىنى يوق. ئۇنتۇپ قالماي، ئۇنى بىز ھەممىنى قەلبىگە جۇغلاپ، كېيىن ئاندىن ئوقۇيدىغان ئىشقىمۇ ھەم مەسئۇل. قانداقكى قۇرئاننى ئۇنىڭ چۈشۈرگەندەك جىبرىئىل بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئەنە ئۇنى ھېچقانداق بىر ھەرپ زىر-زىۋەرنى ئۇنتۇپ قالماي، شۇ پېتىم ئۇنى ئوقۇپ، مانا ئۆزى بىلەن ئەمەلىيىتى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۈممەتنىڭ ئۆزىگە يەتكۈزۈشى بىزچۇ مەسئۇل. بىز نېمە قىلىمىز ئۇنى؟ ئۇنى بىز قىلىمىز. بىز قىلغاندىن كېيىن داۋاملىق مۇھەممەد ئەلەيھىسسالام بىزنىڭ نېمىمىزدە، نازارىتىمىزنىڭ ئاستىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھېچقانداق بىر نەرسە نېمە ئەمەس، ئۇ يەردە چۈشۈپ قالدى يا ئۇنداق مۇنداق بولۇپ قالدى دېگەن گەپچۇ يوق دېگەن مەزمۇننىچۇ بىلدۈرىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستىمۇ، يەنى بۇ ئاشۇ ئايەتنىڭ باشىدا دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاشۇ قىلغان قىلىقىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەنسۇپ بوپتۇ. شۇڭا ئاللا تائالا قىل، قىلماچۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇتەزىلىنىڭكى ئۇنداق ئېتىقادىدەك ياكى بولمايدۇ، جەھمىيە قۇۋۋىتىنى، جەھمىيە پىرقىسىنىڭكى ئېتىقادىدەك ئۇنداق بىر ئېتىقادچۇ قىلمايمىز. ھەممىنى ئاللا ياراتتى، پەقەت مۇرت ئىنساندا. ئۆرە، ئەر، نېمىمۇ يوق، ھېچقانداق بىر ئۇ ئىختىيارىي جۈزئىيمۇ يوق، ئەركىنلىكمۇ يوق، بىر ئىنى قىلىمەن، قىلمايمەن دېگەن گەپ يوق. ھەممىنى ئىنساننى ئاللاچۇ يارىتىپ، ئاشتاق قىلىپ قويغان. قانداقكى ھازىرقى ئېلېكترونلۇق ئەشيادەك، ئاش كۇنۇپكىنىسى باسساقلا، شۇ پېتىم قانداق ئىنساندەك شۇنداق ئاپتوماتىك مۇشتاقچۇ قىلىدۇ دەپ، ئاشتاقچۇ ئېتىقاد قىلدى. ئاشتاقچۇ، مۇتەزىلە قوپۇپ، ياق، ئۇنىڭ دەل ئەكسىگە. ئىنسان دېگەن نېمە؟ ئۆزى بىر ئەركىن، بىر نەرسە يارىتالايدىغان، قىلالايدىغان، مۇشۇنداق بىر كىشى ئۇ مەخلۇق. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئۆزى قىلغان، ئالاقىدار بولغان، ئۆزى قىلغان ئىشلارنىڭ ھەممىنى ئۆزى ياراتتى. ئاللا ياراتمىدى بۇنى دەيدۇ. ئاللا بىلمەيتتى دەيدۇ. مۇنداق. بابۇ قەۋلىللاھى تائالا. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە وأسروا قولكم أو اجهروا به. سىلىنىڭكى سۆزۈڭنى مەيلى يوشۇرۇن دەڭلار ياكى ئۇنى ئاشكارا دەڭلار. جەزمەن ئاللا تائالا ئاش كۆكسىنىڭكى ئىگىسى، يەنى قەلبتىكى ئاش بولغان خىيال، پىيال ھەممىنى ئاللاچۇ بىلىپ تۇرىدۇ. قەلبىنىڭ ئۆزىنى بىلگەندىكىن، ئاللانىڭكى، سىلەر ئاغزى دەۋاتقان، ئاغزىدىن چىقىرىۋاتقان نەرسىلەرنىڭ ئۆزى جەزمەن نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. ھەتتاكى سىلىنىڭكى نېمىنى خىيال قىلىۋاتىسەن، قەلبىڭدە نېمە بار، نېمە يوق، مانا ئاللا بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ، دېدى. ألا يعلم من خلق. ئايا بىلمەمدۇ ئاللا، ئاللا بىلمەمدۇ ئانداق بىر كىشىنىكى ياراتتى. مانا ياكى ئايا بىلمەمدۇ ئانداق بىر كىشىنىكى ياراتتى. يەنى ياراتقان زاتنىڭ ئۆزى، زاتنىڭ ئۆزى، ئۇ مەخلۇقنىڭكى ھەر قانداق بىر نەرسە-كېرەكنى بىلمەمدۇ؟ نېمە ئۇ؟ جەزمەن بىلىدۇ. قانداقكى ھازىرقى مانا ھەممە نەرسە، مەسىلەن، ئۆزىنىڭكى، مەسىلەن، ئۇ تۇرمۇشتىكى ئىشلارنىڭكى ھەممىنى ئۆزى ياساپ، ئىشلەپ، ئۇنى قىلىپ، ئاشۇنداق ئۆي ئىشلىرى، لەغمەن، يېمەك-يېمەكنى قىلىدۇ. ئاشۇنى قىلغان ئادەم، ئۇنىڭدىن باشقا زاۋۇت ۋە كارخانىلاردا ئىشلەپ چىقىرىۋاتقان ئاش زاۋۇت كارخانىنىڭ ئىگىسى بولغان ئادەم. ئاش چىقىدىغان ئاش مالنىڭ، ئاش بولىدىغان، يەنى لەغمەن پولۇنىڭ ھەممىسىنى مانا مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېگەن گەپنى ئۇ نېمە قىلىدۇ، ئۇ ئادەم؟ مانا ئۇ ۋۇجۇدقا كېلىشىنىڭ ئالدىدا بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى ئەڭ ياراتقان زات بولغان ئاللا، ئۇ ئىنسانلارنىڭ پۈتۈن قىلغان ئىشىنىڭكى مەخپىي ياكى ئاشكارا. قانداقكى زاۋۇت فابرىكىنىڭ ئۆزىدە مەن يوشۇرۇن ئىش بولسۇن، ھېلىقى يارىتىلغان، يەنى ياسىغان نەرسىلەرنىڭ، مەن مەخپىي بولسۇن، ئىچكى مېڭىسى دەيلى. ئۇنى، ئۇنىڭدىكى سىرتقى نەرسە ھەممىنى بىلگەندەك، ئاللا تائالا ئىنساننىڭكى ئىچكى ۋە تاشقى سىرىنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. بۇنى بىلمەمدۇ؟ جەزمەن نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدىكى، ئۇ ئاللا نېمىدۇر؟ ئۇ لەتىپ خەبىردۇر. يەنى ئاللا تائالا لۇتۇپتۇر. يەنى لەتىپكى، ناھايىتى نازۇك، ئىنچىكە ئىشنى تارتىپ ھەممىنى شۇ بىلگۈچىدۇر. شۇنىڭ بىرلىكتە ئۇ زاتنىڭكى ئۆزى ئاشكارا ئىش بولغان بولسا، خەۋەردار دەپ نېمە قىپتۇ، ئۇنى بىلىپ تۇرىدىغان شۇ زاتتۇر بۇ، دەپ ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردە ئەمدى سىلىنىڭكى سۆزلىرىڭنى ئاشكارا قىلىڭلار ياكى مەخپىي قىلىڭلار، ئۇنىچۇ ئاللا بىلىدۇ، دېدى. ئەمدى سىلىنىڭ سۆزۈڭنى ئاللا بىلىپ تۇرىدۇ دېگەن نېمە دېگەن گەپ ئەمدى ئۇنى؟ ئاللا، مانا، ئۇنى ئاللاچۇ مەيلى قىلىڭلار، ئۇنى ئاللا بىلىپ تۇرىدۇ دېدى. بىلىپ تۇرىدۇ دېگەندىن كېيىن ئىنساننىڭكى ئاغزىدىن چىققان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەخلۇق. نېمە ئۇ؟ مەخلۇق. ئۆزى ياراتقانچۇ نەرسە بولىدۇ، ئۆزى كەسىپ قىلىپ ئەمەل قىلغان نەرسىچۇ بولىدۇ. ئەمما قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ئاشتاق چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرئانى كەرىم نېمە ئۇ؟ ئاللانىڭكى سۆزى بۇ. كالامى ئەزەلىي. كالامى ئەزەلىي بولۇپ، ئىنساننىڭكى ئاغزىدىن چىققان نەرسە ئۇ نېمە ئۇ؟ مەخلۇق. يەنى ئاغزى بىلەن گەپ چىقىپ، تىل بىلەن نېمە چىقتى؟ ھەرپ چىقتى، بىر نەرسە ئاۋاز چىقتى. بۇ ئۆزى كەسىپ قىلغان نېمە ئۇ نەرسە. ئاندىن كېيىن بۇنىڭكى ئەزەلىي بولغان ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن بۇ نېمە ئۇ؟ قەدىمىي. قەدىمىي بولغاندىكى شۇڭا ئاللا تائالا سىلىنىڭكى ئاشكارا سۆزۈڭلار يا مەخپىي سۆزۈڭلار ئۇنى نېمە قىلىپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ، دەپ مۇشۇ گەپنى نېمە قىلدى ئۇ يەردە دېدى. دېگەندىن كېيىن، ألا يعلم من خلق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەنى ألا يعلم من خلق دېگەن ۋاقىتتا ئۆزىدە مېنىڭ نېمە ئۇ؟ ئاللا تائالا ياراتقان نەرسە بىلمەمدۇ دېگىنى نېمە دېگەن گەپ ئۇ؟ يەنى سىلەر ئاشۇ قىلىۋاتقان ئىشىڭنىڭكى ئۆزى ئاللا تائالا ياراتقان نېمە ئۇ؟ مەخلۇق دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. مانا مۇشۇ ئايەتتە شۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەتەخافتۇن دېگەن ئايەتتىكى ئۆزى، بۇ سۈرە ھېلىقى قەلەمدە بار ئەمدى، ئامۇ سۈرە نېمىنىڭكى، سۈرە مۇلكنىڭكى ئايىتى. ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇنداق، شۇ يەردە ھېلىقى ئالاقىدار بولمىسىمۇ، ئاشۇ ئايەتنىڭكى ئۆزىدە ياكى ئۇنىڭ يېنىدىكى سۈرە ئاشۇنداق بولۇپ قالغان، يا باشقا سۈرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئايەت ئالاقىدار كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەپسىر قىلىپ قويغان ئادىتى بار. شۇنىڭدا فەھۇم يەتەخافتۇن دېگەن ئايەت بار. شۇنىڭدا يەتەخافتۇن دېگەن گەپ يەتەساررۇن. يەنى نېمە ئۇ؟ يوشۇرۇن قىلىسىلەر دەپ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يوشۇرۇن قىلسام، گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئايەتنىڭ باشى نېمە ئىدى ئەمدى؟ نېمە؟ يوشۇرۇن نەرسە بولسىمۇ، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ يوشۇرۇن قىلسا، يوشۇرۇن قىلىدۇ ئۇلار دېگەنچۇ بولىدۇ. يەتەخافتۇن، نۇن ۋەل قەلەم ۋە ما يەستۇرۇن دېگەن ئايەت. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ئاللا تائالانىڭكى، ۋەلا تەجھەر بىسالاتىكە ۋەلا تۇخافىت بىھا دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ ھەققىدە مۇنداق رىۋايەت قىلىنىدۇ. سەن سېنىڭكى نامىزىڭنى، سەن ئۇنى ھەددىدىن ئوشۇق جارقىراپ، ۋارقىراپ ئۇنداقچۇ ئوقۇما. ۋە ئۇ نامازنىڭ ئۆزىنى نېمە قىلما؟ بەك يوشۇرۇن، مەخپىي قىلىپچۇ ئۇنداق ئوقۇما، نورمال يول تۇت. دېگەن بىر ئايەت. بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا مۇشۇ ئايەتنى چۈشۈرگەن ۋاقتىدا قانداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىدا نېمە قىلغان؟ چۈشكەن. دېسە، ئىبن ئابباس دەيدۇ، چۈشتى بۇ ئايەت، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يوشۇرۇن ئىدى مەككىدە. مەككىدە نېمە ئىدى؟ مانا يوشۇرۇن بىر قانچە يىلچۇ تۇرغان. يوشۇرۇن تۇرغان. تۇرغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا چۈشكەن ئايەت. قانداق قىلدى دېسە، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى ناماز ئوقۇسا، ئۆزىنىڭ ئەسھابلىرى بىلەن ئۆزىنىڭ ئاۋازىنى كۆتۈرىدۇ قۇرئان بىلەن. قاچانكى ئۇنى مۇشرىكلار ئاڭلىسا، تىللايتتىلەر ئۇلار قۇرئانى كەرىمنى ۋە ئانداق بىر نېمەسىگە چۈشۈردى ئۇ قۇرئاننى. قۇرئاننى چۈشۈرگەن زات كىم ئۇ؟ ئاللانى. ۋە ئۇ ۋەمەن جائە بىھى. ۋە ئانداق بىر كىشىنىڭكى ئېلىپ كەلدى ئۇ كىشى ئۇ قۇرئاننى. جىبرىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. بۇ ھەممىنى تىللايدىغان گەپكەن. ۋوي ئۇنداق، مۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئەسھابلار ئوقۇغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئاننىڭ ئۆزىنى قالغان مۇشرىكلار ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن ئاشۇ تىللايدىغان گەپكەن. تىللىغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا نېمە دەپتۇ ئاندىن كېيىن؟ ئۆزىنىڭكى پەيغەمبەرگە ئاللا تائالا دېدىكى، ۋەلا تەجھەر بىسالاتىك دەپتۇ. سەن ناماز ئوقۇغان ۋاقتىدا نامازنىڭكى قىرائەتنىڭ ئۆزىنى نېمە قىلما؟ ئاشكارا ئۇنداق ئۈلۈكچە ئوقۇما. يەنى سېنىڭكى قىرائىتىڭنى، سالاتىكە ئاشكارا ئوقۇما سېنىڭ نامىزىڭنى دېگەن گەپ. يەنى سېنىڭكى قىرائىتىڭنى. چۈنكى نامازنىڭ ئىچىدە قىرائەت قىلىپ قۇرئان ئوقۇش بار. سەن ئۇنىچۇ ئاشكارىچۇ ئوقۇما. شۇنىڭ بىلەن مۇشرىكلار ئاڭلاپ، مانا قۇرئانى كەرىمنى تىللايدىغان ئىشچۇ بار. ئۇنداق بىر ئىشنىچۇ قىلما. ۋەلا تۇخافىت بىھا. مانا قۇرئاننىڭكى ئۆزىنى مەخپىيچۇ قىلما. يەنى ئوقۇشنىڭ ئۆزىنى مەخپىيچۇ قىلما. سېنىڭ ئەسھابلىرىڭدىن. سېنىڭ ئەسھابلىرىڭ ھەددىدىن زىيادە ئىچىڭدە ئوقۇپ، ئۇ ئاڭلىمىغاندەك دەرىجىدە ئۇنداقچۇ قىلما. ئۇنى سېنىڭ ئەسھابلىرىڭ ئۇلار نېمە قىلمايسەن، ئاڭلاتمايسەن. ئۇنداقچۇ قىلما دېدى. ۋەبتەغى بەينە زالىكە سەبىلا. سەن تەلەپ قىل بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، بۇنىڭكى ئوتتۇرىسىدا بىر يولنى تەلەپ تۇت. بەكمۇ ۋارقىراپ قىلماي، بەك يوشۇرۇنمۇ قىلماي، نورمال بىر يولنى تۇتۇپ، شۇ ئارقىلىق نېمە قىلغىن، ئۇنى ئوقۇغىن دېگەن ئايەت نېمە قىلغانتى، مانا چۈشكەنتى. ئەمدى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئەمدى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئەمدى يۇقىرىقى ئايەتمۇ دېدى. ئەمدى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇ ئىمام بۇخارىينىڭكى مەقسىتى نېمە؟ بۇ ئايەتنى كەلتۈرۈش ئۆزىدە دېسە، مانا ئۆلىمالىرىمىز ئۆزى بۇ ئايەتنى كەلتۈرۈشتىكى مەقسەت ئىمام بۇخارىينىڭكى ئاللانىڭكى ئەلىم دەيدىغان قەدىمىي بىر زاتىي سۈپەت بار. شۇ سۈپەتنىڭ ئۆزىنى نېمە قىلىش بۇ يەردە؟ ئۇنى ئىسپاتلاش. يەنى ئاللا تائالا بىلىپ تۇرىدۇ. مەيلى نېمە، ئىننەھۇ ئەلىمۇ بىزاتى سۇدۇر. يەنى ئاللا تائالا بۇنى مەيلى مەخپىي بولسۇن، مەيلى يوشۇرۇن بولسۇن، بۇنى ئاللا تائالا بىلىپ تۇرىدۇ دېگەندىن كېيىن، مانا ئاللانىڭكى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەيلى يەتتە قات ئاسمان تەختىگە كىرىپ كەلسۇن يا چىقىپ كەلسۇن يا يوشۇرۇۋالسۇن، ئۇنداق بىر گەپنى بىر ئادەمنى قىلسا، ئاللا بىلىپ تۇرىدۇ دېگەن گەپ. بىلىپ تۇرىدۇ دېگەن بولغاندىن كېيىن، بۇ بىلىپ تۇرۇشنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكىدەك ئۇنداق شەرتلىك بىلىشچۇ ئەمەس. ئىنسانلار قانداق؟ ئۆزى كۆز كۆرۈپ، قۇلىقى ئاڭلاپ، بىر نەرسە سىلاپ، ئاندىن كېيىن بىلسە، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋاسىتە بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ بىر نەرسە بىلىدۇ. ئۇنىڭ قۇلاق كېلىدۇ، كۆز كېلىدۇ، ئۇ ئىنسانلارنى بىلىش ئۈچۈن. ئەمما ئاللا تائالا ئۇنداق شەرتلىكچۇ ئەمەس. مۇتلەق نېمە قىلىدۇ؟ ئەڭ كامىل، مۇكەممەل جەھەتتە ئاللانىڭكى بىلىشى بەك نېمە ئۇ؟ يۇقىرى. ھېچقانداق بىر نۇقسان يا ئۇنداق مۇنداقچۇ يوق. ئەمدى دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. ئەمدى ئىنسانلارنىڭكى قىلىۋاتقان ئىشنىڭكى ھەممىسى كەسىپ بولۇپ، بۇنى ئاللا تائالا نېمە قىلىدىكەن، ئۇنى بىلىپ تۇرىدىكەن. ئەمدى بۇ ئايەتتىكى يەنە بىر نېمىسى شۇ. بىلىپ تۇرىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى ئىنسانلارنىڭكى قانداقكى ئۇ تاشقى نەرسە بىلىپ تۇرغاندەك، ئۇنىڭكى ئىچكى نەرسە بىلىپ تۇرغان، نېمە قىلىدۇ ئۇنى؟ ئىچكىدە نېمە، ئىچكى دۇنياسى نېمىنى خىيال قىلدى، نېمىنى ئويلاندى، ئۇنى شۇ بىلىپ تۇرىدۇ دېگەن گەپ. بىلىپ تۇردى دېگەن گەپ نېمە قىلدى ئۇنى؟ بىلىپ تۇرغان ئۆزى ياراتتى دېگەن گەپ. ياراتتى، ياراتقان نەرسە ئاللا ئۆزى شۇ بىلمىسە شۇ بولمايدۇ. ھەر قانداق نەرسە ئۆزى ئىشلەپ، ئۇنى ئىجاد قىلىپ چىقارغان نەرسە ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مەن تاشقىنىغۇ زادى بىلىدۇ. ئەمدى بۇ ئىچكى دۇنياسىنىڭ ئۆزى ئۇنىمۇ ئاللا ياراتقاندىكىن ئۇنىمۇ قىلىپ تۇرىدۇ يەردە بىلىپچۇ تۇرىدۇ. دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ. بىلىپ تۇرغاندىن كېيىن يەنە دېمەك، ئاشۇ ئۆزىنىڭكى بەندىنىڭكى كەسىپ بولغاندىن كېيىن كەسىپكە ئاساسەن ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئويلىدى، خىيال قىلدى، تەپەككۇر قىلدى، ھەم نىيەت قىلدى، ھەم ئىرادە قىلدى، ھەم خالىدى. خالىغان بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن جازا مۇكاپات ئۇنىڭكى بولۇشى شۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، چۈشتى ما ئايەت، ۋەلا تەجھەر بىسالاتىكە ۋەلا تۇخافىت بىھا دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزى دۇئادا چۈشتى دەپتۇ. ئۇ چاغدا بۇ ئايەتتىكى سەۋەبى نۇزۇل ئىككى. بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ مەككىدىكى يوشۇرۇن ۋاقتى ئۆزىدە، ناماز ئوقۇيدىغان ۋاقتى شۇ چاغدا چۈشكەن. سەن نورمال ئوقۇ، جارقىراپ، ۋارقىراپ ئۇنداق چوق ئاۋازىڭنى بەك چىقىرىپ ئوقۇما، ھەم يوشۇرۇن ئوقۇما دەپ ئۇ يەرگە شۇ ۋاقىت ئۆزى چۈشكەن دېگەنلىك بولدى ئىبن ئابباسقا ئاساسەن، رىۋايەتكە ئاساسەن. ما ئائىشەمنىڭكى دېگەنگە ئاساسەن دۇئادا. يەنى دۇئادا چۈشكەن دېگەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى دۇئا قىلغان ۋاقىتتا ھەددىدىن ۋارقىراپ ئۇنداقچۇ قىلماڭلار، ئۇنىچۇ پەسمىچۇ قىلماڭلار، نورمال يولنىچۇ جامائەت بىلەن ئوقۇپ ئىشلار تۇتۇڭلار دېگەن شۇ ۋاقىتتا چۈشكەن. دېگەن نېمە بولىدۇ؟ ئىككى خىل سەۋەبى نۇزۇلچۇ بولغان بولىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەيسە مىننا مەن يەتەغەننە بىل قۇرئانى دەپتۇ. ئەمەس بىزدىن ئانداق بىر كىشىكى مانا چىرايلىق ئوقۇمىدى، ئۇ كىشىنىڭ ئۆزى قۇرئاننى. ئەمدى تەغەننى دېگەن گەپ بۇ نەچچە قاتا ئۆتتى. تەغەننا، يەتەغەننا دېگەن گەپنىڭ ئۆزى ناخشا ئوقۇدى، ناخشا ئېيتتى دېگەن ئۇيغۇرچە شۇ. بۇ ناخشا ئېيتىشنىڭكى، دېكلاماتسىيە قىلىشنىڭكى نېمىسى نېمە؟ ناھايىتى چىرايلىق ئوبدان قىلىدىغان گەپ. ئاي، ناخشا ئېيتىپ ھازىر ئادەمنىڭ ھەممىنى ئاشۇ ئېيتقان ئادەمنىڭ ئۆزى، ئاشۇ ئېيتقان ناخشىسىدا خەقنى مەست قىلىپ، ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇقماي، ئاشۇ ھالەتكە ئەكىرىپ، ئۆزىنىڭ پۈتۈن ۋۇجۇد نېمىسى ھەممىنى ئاشۇنداق، ئاشۇ نەچچە مىڭ كوي پۇل نېمە قىلىپ، ئاشۇنداق خەجلەپ، ئاشۇنداق قىلىپ، ناھايىتى ھۆرمەتلەپ بىلىدىغان ئەكىۋالىدىغان مۇشۇنداق سېھىرنىڭكى، ناخشىنىڭ مۇشۇنداق نېمىسى بار، كۈچى بار. بۇ نېمە ئۇ؟ بۇ نېمە ئۇ؟ بۇ، ئەمدى بۇ، بۇنى نېمە دەيدۇ؟ غىنا دەيدۇ ئەرەبچە، تەغەننى دەيدۇ. ناخشا ئېيتتى دېگەن گەپ. ئەمدى بۇ قۇرئانى كەرىمنى ناخشا ئېيتمىغان بولسا دېگەن، يەنى گۈزەل ئوقۇمىغان بولسا بىزدىن ئەمەس. ياكى قۇرئانى كەرىمنى چۈشكەن پېتىن ئاشۇنداق مانا بىلىپ، چۈشىنىپ ئەمەل قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزدىنچۇ بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ۋە زىيادە قىلدى بۇ ئەبى ھۇرەيرىنىڭكى غەيرى ياكى ئەبى سەلمە غەيرى يەجھەر بىھى دېگەن گەپ. يەنى قۇرئاننى نېمە، تەغەننى قىلما دېگەن گەپ، يەنى ئاشكارا ئوقۇمىغان كىشىنىڭكى، يەنى ئاشكارا ئوقۇپ مۇنداق خەققە يەتكۈزۈپ ئۆزى ئەمەل قىلىپ، مۇنداق قىلمىغان كىشىنىڭ ئۆزى بۇ بىزدىن ئەمەس دېگەن بولىدۇ، گەپچۇ بولىدۇ دەپتۇ ئەمدى. دېگەندىكىن پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن بۇ ئىنسانلارنىڭكى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى چىرايلىق ئوقۇش ياكى ئوقۇماسلىق، مەخپىي ئاشكارا ئوقۇشنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى نېمىسى ئۇ؟ قىلىقى. ئەمما قۇرئاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ئىنسانلارنىڭكى ئۇ ئىشنىڭ ئۆزى قىلىقى بولۇپ، ئۇ مەخلۇق ئۆزىچۇ ئۇنى نېمە قىلدى، ئۇنى ئۆزى كەسىپكە ئۇنىچۇ قىلدى. قىلغاندىكى بۇنىڭكى ئەسلى قۇرئان بولغان، قۇرئانى كەرىم نېمە ئۇ؟ كالامى ئەزەلىي. ئۇ زات بىلەن مۇتتەسىپ بولغان، ئۇ زاتنىڭ ئۆزىدىن، ئاللانىڭ زاتىنىڭ ئۆزىدىن ھېچقانداق ۋاقىتتا ئاجراپ كەتمەيدىغان نېمە ئۇ؟ بىر سۈپەت. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئۆزىنىڭكى مۇشۇنداق، مانا ئاشۇنداق ئوقۇش، ئۇ ئىنسانغا مەنسۇپ بولۇش بولغان، كەسىپ بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق چىرايلىق ئوقۇمىغان بولسا، بىزدىن ئەمەس، دەپ ئايەتتە، ھۆكۈمنىڭ ئۆزىدە ئايەت دېگەنلىك سەۋەبچۇ، مانا مۇشۇ، دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ ھەدىسنى كەلتۈرۈش سەۋەب مانا مۇشۇ ئىكەن. بۇنى تنفع الشفاعة عند إلا لمن أذن له الله. باب قول النبي صلى الله عليه وسلم: رجل آتاه الله القرآن فهو يقوم به آناء الليل والنهار. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەنكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. پەيغەمبەر تۆۋەنكى سۆزى نېمە دېدى؟ ئۆزىنىڭ سۆزى شۇنداق دېدى. بىر ئادەمكى ئۇ كىشىگە ئاللا تائالا قۇرئاننى كەلتۈرگەن بولسا، يەنى قۇرئاننى ئوقۇيالايدىغان، ياد ئالالايدىغان، مانا مۇشتاق ئۇنىڭ مەنىسىنى بىلالايدىغان، مانا مۇشتاقچۇ بوپتۇ. ئاللا بېرىپتۇ. چۈنكى بۇنداق بېرىشنىڭ ئۆزى ئاللاچۇ بېرىدۇ. ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى، ھەممىمىز ئوقۇيمىز، ئۇنى ھەرقانچە ياد ئالىمەن دەپمۇ يادىچۇ ئالالمايدىغان نەچچە مىڭ بالىلار بار. مەسىلەن، 10، 15، 20، 30 بالىنىڭ ئىچىدە يا بىرەر يۈز، بىرەر 200 بالىنىڭ ئىچىدە قانچىلىك رەڭ ئورۇس مانا ئالىم بولۇپ چىقىدۇ؟ مانا ئۇ چاغىمىزدا ئۇنىڭدىن ئىچىدە ئۈچ تۆتى يا بىرەر ئىككىسى چىقىپ قالىدۇ. قالغانلىرىچۇ ھەرقانچە ئوقۇيمەن دەپ قىلسىچۇ قىلمايدۇ. بۇ ئاللانىڭكى ئۇنىڭغا نېمە قىلمىغانلىقى، بەرمىگەنلىكى. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن قۇرئاننى ياد ئالغان بولسىمۇ كەسىپكە ئاساسەن، يەنى ئۆزى ئەمەلگە ئاساسەن، ئۇ چاغىمىزدا بۇنى قۇرئان ئوقۇغانلىقىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ ھۆرمىتىنى قىلماي، ئۇ چاغىمىزدا قۇرئان بويىچە ئەمەل قىلغان، ئاشۇ چۈشىنىپ نېمە قىلماي، يەنە باشقا ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇنداق باشقا ئادەملەر يۈرگەن بولسا، ئۇ چاغىمىزدا ئۇ قۇرئاننى ئۇ ئادەمگە كەلتۈرگەن بولمايدۇ. يەنى ئۇ ئادەم ئەمەل قىلمىغان بولغاندىكىن. ئەمدى ئاللا تائالا بىر ئادەم قۇرئاننى ئاشۇنداقچۇ بېرىپتۇ. بەرگەندىن كېيىن بۇ ئادەم شۇ ئوقۇغان، ئاشۇ ياد ئالغان، بىلگەن قۇرئانغا ئاساسەن، مانا كېچىنىڭكى ۋە كۈندۈزنىڭكى ئەتراپلىرىنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ تۇرۇپتۇ. كېچىنىڭكى ئەتراپلىرىكى، كېچىنىڭكى مانا ئاخشاملىرى، ئەتىگەنلىرى، تاڭ ئېتىشتىن بۇرۇن. كۈندۈزنىڭكى مانا كەچقۇرۇن ناماز كەلدىن كېيىن، مانا كۈن چىقىشلىق ياكى ئارىلىقنىڭكى ئۆزىدە مۇشۇنداق قۇرئان ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن شۇ بىلەن يەنە بىر ئادەم دېگەن بولسا، لو أوتيت مثل ما أوتي هذا. مانا ئەگەر ماڭىمۇ مۇشۇنداق ما ئادەمگە كەلتۈرگەندەك ئاللا تائالا ماڭىمۇ كەلتۈرگەن بولسا، بەرگەن بولسا، مەن قىلىتتىم، مەن قانداقكى قىلىتتىم، ما ئادەم قانداق مۇشۇنداق نېمە قىلغان بولىمەن، مۇشۇنداقچۇ قىلىتتىم. قىلغان بولسا، ئاندىن كېيىن مۇشۇنداق ئارزۇ قىلغان بولسا، نېمە بولىدۇ ئۇنىڭغا؟ مەن ئاشۇنداق كاتتا ساۋاب بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى نېمە دېمەكچى ئەمدى؟ نېمە دېمەكچى بولغانكى؟ يەنى قۇرئانى كەرىم ئۆزى نېمە ئوينا؟ ئاللانىڭكى كالامى بولۇپ، زاتىي بىر سۈپەت. ئەمدى ئىنسانلارنىڭكى ئاغزى چىققان بۇ نېمە ئۇ؟ بۇ مەخلۇق ئۆزى نېمە كەسىپ قىلغاندىكى، ئۇ نېمە مەخلۇق ئۆزى. ئىنساننى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى، يەنى كەسىپ قىلىپ، ئۇنى پەيدا قىلدى. مانا ئاغزىنى چىقىرىپ، مۇشۇنداق ئوقۇپ، مانا دەپتەر قەلەمگە قاراپ، نېمە، دەپتەرگە قاراپ، ۋاراققا قاراپ ئوقۇغان بولدى. بۇنىڭغا نىسبەتەن ئۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا ئۇ ئىنساننىڭ ئۆزى شۇ قىلغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، قىلغاندىكى بۇ كەسپىي خىل بولۇپ، ئاللا تائالا بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مانا مۇشۇنداق قىلغان بولسا ئانداق بولىدۇ، مۇنداق قىلسا مانا ساۋاب بېرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇ ئەمدى. پەس، ئۇنداق بولغاندىكىن بايان قىلدى، ئاللا تائالا شۇنىڭكى جەزمەن ئۇ ئادەمنىڭكى قايىم بولۇشى كىتاب بىلەن. قۇرئان بىلەن ئۇ ئادەم نېمە بوپتۇ؟ قايىم بوپتۇ. يەنى قايىم بوپتۇ دېگەن گەپ كىتابنى رەسمىي ئەمەل قىلىپ، ئاش قۇرئانغا ئوخشاش پۈتۈن ئەخلاقى مۇئامىلىسى ئاشتاق مانا بوپتۇ ئۇ ئادەم. شۇنداق ئەمەل قىپتۇ. قىيام دېگەن شۇ. قۇرئان بىلەن ئۆرە تۇرۇپتۇ دېگەن گەپ. قۇرئاننىڭكى پۈتۈن ئەھكامنىڭ ھەممىسى بۇ ئادەم ۋۇجۇدىدا بوپتۇ، ئەمەل قىلىپ. مۇشۇنداق بولغان بولسا، كى ئۇ ئادەم ئۇ، مانا شۇنداق بايان قىلدى، كىتاب بىلەن قايىل بولۇش ئۇ ئىنساننىڭ نېمىسى دېدى؟ قىلىقى دېدى. نېمە دېدى؟ قىلىقى دەپ بايان قىلدى. قىلىقى دەپ بايان قىلغاندىن كېيىن بۇ قىلىقنىڭ ئۆزى نېمە؟ ئىنساننىڭ قىلغان نېمىسى؟ كەسپى، ئىشى. نېمە ئۇ ئىشى؟ ئىشى بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئىنساننىڭكى شۇ كەسپى، شۇ ئىرادىسىگە ئاساسەن، شۇ ئەقىلگە ئاساسەن، ئىختىيار قىلىش ھوقۇقىغا ئاساسەن، ئۇنىچۇ ئۇ ئادەم قىلغاندىن كېيىن بۇ قىلىقنىڭ ئۆزى ئىنسانغا مەنسۇپ بولغان قىلىقى دېدۇق. قىلىقى دېگەندىن كېيىن بۇنى قاراپ، ئۇ نېمە ئۇ؟ ئاللا ھەممە قىلىقنى ياراتقان بولسىمۇ، ئۇ قىلغان ئېتىبار بىلەن ئىنساننىڭ قىلىقى بولۇپ، ئۇنى ئىختىيار قىلىپ، قىلماي قىلماي دېگەن جۈزئىي ئىختىيار بولغان ئىكەن. بۇنى قارىتا ئاندىكى جازا مۇكاپاتنىڭ ئۆزى بۇنىڭ ئۈچۈن كېلىدىغان گەپ. بۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. دەپ ۋە دېدى ئاللا تائالا، ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم دېدى. مانا ئاللا تائالانىڭكى بار بىر ۋە قۇدرىتىنىڭكى بار ئىكەنلىكىنىڭ دەلىللىرىنىڭ قاتارىدىندۇر. مانا بۇنى بىلدۈرىدىغان نەچچە مىليون، نەچچە تىرىليون نېمىلەر بار، دەلىللەر بار. شۇ دەلىلنىڭ ئىچىدىن تۆۋەنكى بىر قانچە نەرسە ئويلاپ تەپەككۇر قىلىپ باقسا، بۇچۇ شۇنىڭ قاتارىدىن. قاۋۇ؟ خلق السماوات والأرض. ئاسمان زېمىننىڭكى يارىتىلىشى. ئاسمان زېمىننى يارىتىش. ئاسمان زېمىننىڭكى ئۆزىنى يارىتىشى ئۆزى قاراپ باقساڭلار، بۇنى كىم ياراتتى؟ بۇنىڭدا ياكى ئۆز-ئۆزى قىلغان بىر ئەقىللىقمۇ؟ ياكى ئۇنىڭدا ئىلىم بارمۇ؟ ياكى ئۇنىڭدا ئىرادە بارمۇ؟ ياكى ئۇنىڭدا بارمۇ؟ بىر نەرسە ئىختىيار قىلىش ياكى قىلماسلىق دېگەن بىر نەرسە بارمۇ يوقمۇ؟ جانلىقمۇ ئەمەسمۇ؟ جانلىقمۇ بولغاندىكىن، ئۇ بولمىغاندىكىن، ئۇ بىر نېمە ئۇ؟ ماددا، جىسىم. بۇ ئۆزى ئۇنداق، ئۇ ئۆزلۈكىدە بولغان نەرسىمۇچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنى كىم يارىتىپتۇ؟ كىم يارىتىپتۇ؟ ماقۇل ئىنسانلارغۇ ئۆزىنىڭكى ماققا ئىشنى ئۆزى، ئۆزى ياراتتىم دەپ، ئىجاد قىلدىم، كەشىپ قىلدىم دەپ ئاشتاق قىلسىمۇ؟ ھەتتاكى ئەخلەت چاغلىق نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن ۋۇجۇدقا چىقىپ ئۇنداق بىر بولمايدىغاننى ھەممە ئادەم بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاسمان زېمىندىكى، ئاسماندىكى نەچچە تىرىليونلىغان يۇلتۇز، زېمىننىڭ ئىچىدىكى ھەر قانداق نېمە، نەچچە مىليونلىغان ئاشتاق نېمە، جانلىق ۋە جانسىز، ئاشتاق نېمىلەر بار، مانا تۈرلەرچۇ بار، ھەم سانلار بار. بۇنى كىم قىلدى؟ ئۇنى كىم ياراتتى؟ ۋاقىت مانا مۇشۇنى قارىغاندا سىلەر ئويلىساڭلار، ئاللانىڭكى ھە، جەزمەن بىر كۈچ باركەن. شۇ كۈچ كىم؟ بىز دەيمىزكى، كىم؟ ئاللا تائالا. ئاشۇنداق دەيمىز. ۋە سىلىنىڭكى تىلىڭنىڭكى بىر-بىرسىگە نېمە قىلماسلىقى، ئوخشىماسلىقى. بولمىسا سىلىنىڭكى ھەممىڭنىڭكى ئاتا-ئانىسى ھەم ئادەم. ئەسلى ئادەم ئەلەيھىسسالام تىلى قانداقتى؟ ئەمدى بىزگە نامەلۇم. شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى تىلى قانداق بولغان بولسا، مىللىتى ئادەم بولسا، ئەسلى ئىنسانلارنىڭ ھەممىسى شۇنداق بولۇشى كېرەك. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئىككىسىنىڭكى، مانا ئۇ ئىنسانلارنىڭكى نېمىسى، ئاتىسى بولغان ئادەم، ئۇ نېمە، ئىككىسى بىر ئوخشىغان بىر تىل بولغاندىكىن، بالىنىڭكى تىلى دېگەن ئاتا-ئانىنىڭكى تىلىغا ئوخشاش چىقىدۇ. ھەرگىز پارچىلىنىپ چىقمايدۇ. مەسىلەن، ئۆگەتكەن ۋاقتىدا ئاپىسى قانداق قىلىدۇ؟ بىر نەرسە يېنىپ كېتىپ، ئۇنداق بىر ئايرىپ كەتمەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئانىسى قانداق بولغان بولسا، ئاتىنىڭ تىلى قانداق بولىدۇ، ئائىلىنىڭكى شۇنداق بولغان گەپ. بۇ ئەقلىي بىر گەپ. ئۇنىڭدىن باشقا يەنە ئۇنىڭكى پۈتۈن ئىنسانلارنىڭ پايدىلىنىۋاتقان يېرى نېمە بار؟ قۇياش بار، ھاۋا بار، زېمىندا چىقىۋاتقان ئاش بۇغداي قوناقلار بار، يېمەك، ئىچمەك، سۇ، ئاشۇ، نەپەس ئالغان ھاۋا. ھەممىسى ئوخشاش تۇرغۇن، ئوخشاش بىر بەدەن تۇرغۇن. ئۇنىڭكى ئاغزى چىقىۋاتقان ھېلى ئۇ تىل، ھېلى بۇ تىل، ھېلى بۇ تىل دەپ مۇشۇنداق قىلىۋاتقان. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ ئەگەر ئەقلىي دەلىلگە قارىساق، ئەسلى بۇنداق بولماسلىقى كېرەك. لېكىن بۇ ئەقلىي دەلىلنىڭ سىرتى بىر نەرسە بولغاندىكىن، ئاللا ئۆزى قۇدرەت قىلغاندىكىن، بۇنى قاراپ ئاشتاق قىلىدىغان ئۆزىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ جەزمەن بۇنىڭكى ئۆزى قىلىدىغان بىر كۈچ باركەن. بىر نېمە باركەن، بىر زات باركەن دېگەنلىكىنى ئۇقتۇرمامدۇ؟ جەزمەن نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. يەنى ھازىرقى ماددىزم ۋە دارۋىنىزمدەك، مانا بۇ مىللەتنىڭ كېلىپ چىقىشىنىڭ ئۆزى تەدرىجىي تەرەققىيات بولۇپ، نېمە قىلغان؟ ئىپتىدائىي جەمئىيەت دېگەن بىرسى ئانداق ياشاپ، بىرسى مۇنداق ياشاپ، ئارىلىقتا يىراق بولۇپ، ئاندىن كېيىن بىر ئۇزۇن مۇددەت ياشاپ كېتىپ، گېپىنى ئۇقمايدىغان بولۇپ، ۋە ئاشتاق بولۇپ قالامدا؟ نېمە ئۈچۈن ھازىر بولمايدۇ، مەسىلەن؟ ۋە سىلىنىڭكى رەڭلىرىڭدە. مانا ئىنساننىڭ رەڭلىرى قانچە؟ تۆت ياكى بەش. ئاق تەنلىك، قارا تەنلىك، سېرىق، قوڭۇر، قىزىل. مانا مۇشۇ تەڭ دەيدىغان نېمە بار؟ مانا بەدەندىكى سىرتقى رەڭ ئېتىبارى بىلەن ئىنسان مۇشۇنداقچە قىسىمغا بۆلىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئاق تەنلىك، قارا تەنلىك ئىچىدە بار. يەنە ئوخشىمايدىغان يەنە ھەر رەڭلەر بار. ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە تۇشلۇق، يەنە مىڭ بىرسى ئوخشىمايدىغانراق، ئاشۇنداق بىر نېمىسى بولىدۇ، رەڭگى بولىدۇ. مۇشۇ رەڭنىڭكى ئۆزى قاراپ باقساق، مانا ئاتا-ئانىسى بىر، يەۋاتقان نەرسە بىر، ئىچىۋاتقان نەرسە بىر، پايدىلىنىۋاتقان نەرسە بىر. ھەممىسى ئوخشاش. بۇ قوپۇپ بار نەرسىنى ئاق بولغاندىن كېيىن ئاق نەرسە جىق يېگىنى يوق. قارا تەنلىك قارا نەرسە جىق يېگىنى يوق. ئوخشاش ئاش نېمىنى يېسە شۇنى يەيدىغان گەپ. لېكىن شۇنداق تۇرغىن بۇلارنىڭكى رەڭگىنىڭ بىر-بىرسىگە نېمە ئۈچۈن ئوخشىمايدۇ؟ مانا مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئاللانىڭكى بىر ۋە بار ئىكەنلىكىنى، مەۋجۇت ۋە بىلىپ تۇرىدىغان ھەم ناھايىتى كاتتا بىر زات ئىكەنلىكىنى، ئۇلۇغ بىر زات ئىكەنلىكىنى، ئۇنىڭكى ئىلمىنىڭكى نەقەدەر يۈكسەك ئىكەنلىكىنى ئۇقتۇرمامدۇ؟ جەزمەن نېمە قىلىدۇ بۇ؟ ئۇقتۇرغان دەلىلنىڭ قاتارىدىندۇر، دەپ ئاللا تائالا مانا ئايەتتە مۇشۇنداقچۇ دېدى. ۋە يەنە دېدى ئاللا جەللە زىكرۇھۇ، «ۋەفئەلۇل خەيرە لەئەللەكۇم تۇفلىھۇن» دېدى. ئەمدى بۇ يەردە ما ئايەتنىڭ ئۆزىدە ئاسمان زېمىننى يارىتىش تىلىڭنىڭ بىر-بىرسىگە ئوخشىماسلىقى، شۇنداق رەڭگىڭنىڭ بىر-بىرسىگە ئوخشىماسلىقى دەلىلنىڭ قاتارىدىن دېدى. دەلىلنىڭ قاتارىدىن دېگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن، مانا مۇشۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، ئاشۇ ئاللا بار دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ قىلىق. قىلىق بولغاندىكىن بۇنى نېمە دېدى ئاللا؟ ئىنسانلارغا ئەمەس، مۇشۇنداق قىلىڭلار دېدى. مۇشۇنى قىلىش ئارقىلىق ئاللا مېنىڭ بار ئىكەنلىكىمنى بىلىڭلار دېدى. بىلىڭلار دېگەن نېمە بولىدۇ بۇ؟ قىلىقچۇ بولغان بولىدۇ. قىلىق بولغاندىكىن ئەگەر ئۇنىڭغا ئۇنىسا، مانا مۇكاپات بار. ئەگەر ئۇنىڭغىچۇ ئۇنىمىسا، ئۇنىڭغا جازاچۇ بار. مانا مۇشۇنداق گەپ. ئەمدى ما ئايەتنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالا، «ۋەفئەلۇل خەيرە لەئەللەكۇم تۇفلىھۇن.» سىلى نىجاتلىققا ئېرىشىش ئۈچۈن، مانا مەقسىتىڭگە يېتىش ئۈچۈن، غايەڭگە يېتىش ئۈچۈن، مۇرادىڭغا يېتىش ئۈچۈن قانداق قىلىڭلار؟ ياخشى ئىشنى قىلىڭلار. ئەگەر ياخشىلىق قىلمىساڭلار، ھەرگىزچۇ يېتەلمەيسىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مانا نېمە دېدى بۇ يەردە؟ ياخشى ئىشنى قىلىڭلار دېدى. ئەگەر ئىنسانلارنىڭكى قىلىقىنىڭكى ئۆزىنى ئاللا ياراتقان بولسا، جەھمىيە پىرقىسىدىن، ئۇ چاغدا نېمە ئۈچۈن خىتاب قىلىدۇ ئاللا تائالا بۇلارغا؟ دېمەك، خىتاب قىلغان ئۆزى ياخشىلىق قىلىڭ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ سىزدە قىلىش ھوقۇقى بار. ئىرادە قىلىش ھوقۇقى بار. ئانى قىلىمەن، قىلمايمەن دېگەن نېمە بار؟ ھوقۇقى بار. شۇ ھوقۇققا ئاساسەن دېيىلىۋاتقان گەپ. مانا خىتابنى شۇ قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى مۇشۇ دەۋاتقان، قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزى ئۆزىگە نېمە؟ جاۋابكار. جاۋابكار بولۇشچۇ مۇشۇ ئېتىبار بىلەن جاۋابكار. بولمىسا، ئاشۇ ئىشنىڭ ھەممىنى ئاللا ياراتقان، يارىتىپ شۇنداق قويغان، ئۇنىڭ ئىچىدە ئاندىن كېيىن كۆزنى ياراتتى، قۇلاقنى ياراتتى، تۇتۇپ قىلغان نەرسە ياراتتى. ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مانداقكەن دەپ ئۇنى قانداق ئىكەنلىكىنى سېلىشتۇرۇپ، ئۇنى شۇ بىتەرەپ قىلغان ئەقىلنىچۇ ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇ ئېتىبار قانداق قىلغاندىن كېيىن ما قوپۇپ مۇئمىن بولىدۇ، ما قوپۇپ كاپىر بولغان گەپ. بۇنىڭغا قارىتا جازاچۇ كېلىدىغان گەپ، مۇكاپاتچۇ كېلىدىغان گەپ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەھاسەدۇ ئىللا فىسنەين. ھېچقانداق ھەسەت قىلىش يوق، پەقەت ھەسەت قىلىش بولۇپ قالسىمۇ ئىككى نەرسىدە بار، دېدى. ئەمدى تەھەسسەد دېگەن كۆرەلمەسلىك دېگەن گەپ. كۆرەلمەسلىك دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا نېمە كېلىدۇ؟ ئەمدى كۆرەلمەسلىك دېگەن گەپنىڭ ئۆزى كۆرەلمىدى دېگەن گەپ، بۇ مەنىۋى بىر گەپ. يەنى بۇ ماجاز. كۆرەلمىدى دېگەن گەپ، كۆردى دېگەن كۆزى كۆردى دېگەن گەپ. بۇ يەردە كۆرەلمىدى دېگەن گەپ، كۆزى كۆرەلمىدى دېگەن گەپ ئەمەس. بۇ يەر چىدىمىدى دېگەن گەپ. كۆزى كۆرگەندىن كېيىن ئۇنى ناھايىتى ئەپزەل، كاتتا بولۇپ كەلگەن كۆزى كۆرۈپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قەلبى ئېچىشىپ، ئاچچىقى كېلىپ، ئاندىن كېيىن قانداق قىلدى ئۇنىڭغا؟ ئۇنىڭ دۈشمەنلىك قىلغان گەپ. نېمە ئۈچۈن مەندىن يۇقىرى كېتىدۇ؟ نېمە ئۈچۈن مەندىن بايىپ كېتىدۇ؟ نېمە ئۈچۈن مەندىن بەك ئالىم كېتىدۇ، گۈزەل بولۇپ كېتىدۇ دەپ، ئاندىن بىكاردىن بۇنىڭ ئارقىدىن گەپ دەپ مۇشۇنداقچۇ قىلغان گەپ. مانا بۇ نېمە؟ ھەسەت. بۇ نېمە؟ كۆرەلمەسلىك، يەنى چىدىماسلىق. چىدىماسلىق بولىدۇ. بۇنداق چىدىماسلىقنىڭ ئۆزى، كۆرەلمەسلىكنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ ھارام. چۈنكى ئا ئادەمنىڭ ئۆزىگە ئاللا تائالا قانداق نەرسە بەرگەن بولسا، بۇ ئادەمگە بەرگەن بولسىمۇ، ئۇ بېرىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ قولىدىن كەلمەيدۇ. ھەممە ئادەم بايىپ كەتكۈسى بار، چىرايلىق، گۈزەل، قېرىماي تېخى مانا شۇ 16، 17، 18، 20 ياش ئەتراپى شۇنداق تۇرغۇسى بار. شۇنداق بار ئىنساننىڭ ئۆزىدە. بۇ ئاللانىڭ نېمە؟ ئۆزىنىڭكى ئىلكىدىكى نەرسىچۇ ئەمەس. ھەممە ئادەم ئالىم بولۇپ كەتكۈسى بار، پروفېسسور، دوكتور، ئاللامە، شەيخ، مەشايىخ بولۇپ كەتكۈسى بار. لېكىن ئۇنداقچۇ بولالمايدۇ. مانا ئۆزى قىلىدىغان ئىش بولسا ئىشتاق قىلالايتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى بۇ مەۋجۇت نەرسە بولۇپ، ئاللا تائالا ھەر نەرسىنى شۇ نەرسىگە ئاللا ما ئادەمگە نېمە ئۈچۈن مۇنداق بولىدىغانلىقىنى، نېمە ئۈچۈن ما ئادەم مانداق بولمايدىغانلىقىنى، نېمە ئۈچۈن ما ئادەم مۇنداق بولىدىغانلىقىنى ئۆزىنى ئاللا تائالا ئاللىماقاچان بولۇپ، ئۆزىنىڭكى ھېكمىتىگە ئاساسەن، مانىغا مانا قىلسا ما ياخشى بولىدىكەن، مانا مانداق قىلسا ما ياخشى بولىدىكەن دەپ ئۇنى شۇ بىلىكلىك. بىلگەندىكى شۇنى ئاللا ئاللىماقاچان ئۇنى قوتۇرۇپ، ئاندىن كېيىن لەۋھۇل مەھپۇزدا شۇ ئۇنى ئاندىن كېيىن پەرىشتەنىڭ ئۆزىنى ئۇ يەردە نېمە قىلىپ، پەرىشتەنىڭ ئۆزى بۇيرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىسەن دېيىشلىك. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلدە نېمە يوق، ئۇ نېمىدە ئىنساننىڭكى ئۇ يەردە كۈچى يوق. ئۇنىڭ ئۈچۈن قىلالمايدۇ. بۇ ئاللانىڭ قىلىقى. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان، مەن تەكۋىن دەيدۇ. بۇ تەكۋىندىن باشقا بولغان ئىشلارنىڭ ئۆزىدە ئۆزى قىلىۋاتقان شۇ ئىختىيار نېمە بار، ئۇنىڭدا تاللاش ھوقۇقى بار. ئۇنداق بولغاندىكىن ھەسەتنىڭ ئۆزى، بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى مانا پىرىنسىپ ۋە ئىمان ئېتىقادىغا نېمە؟ زىت. بىزنىڭ ئىمانىمىز نېمە ئىدى؟ ئاللا بار، بىر، مەۋجۇت. ھەر قانداق نەرسىنى ئاللا ياراتقان. ياراتقاندىن كېيىن ئۇنىڭغا ھەم مۇتى دەپ بىر سۈپىتى بار، ھەم نېمە بەرمەيدىغان، مانى دەيدىغان بىر سۈپىتى بار، ھەم ھەكىم دەيدىغان سۈپىتى بار. ئۇنداق بولغاندىكىن رەززاق، ئۇنداق بولغاندىكىن ئۇ نېمە؟ ئالىم، ئۇنداق خەبىر، ئۇنداق بولغاندىكىن ئاللا بېرىپتۇ دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئەسمائى نېمە ھۇسنا دېگەن گەپ مۇشۇنى بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىن كېيىن ئۇنىڭغا قارىتا بىر-بىرسى نېمە قىلىش ئۈچۈن يوق. بۇ نېمە؟ ئېغىر دەرىجىدە گۇناھ. شۇ بۇ ئىسلام دىنىدا ھەسەت يوق. نېمە يوق. لېكىن بولۇپ قالسىمۇ ئىككى نەرسىدە بار. بۇ يەردىكى نېمە؟ ھەسەتنىڭكى مەنىسى دېگەن، ھازىر دېگىنىمىزدەك، ئادەم ئانىغا چىداپ تۇرالماي، ئۇنىڭ زىيانكەشلىك، نەرسە مېنىڭكى مېنىڭ بولۇپ قالسۇن، ئانىڭ بولمىسۇن دەپ نېمە قىلىش، ئۇنىڭغا ھەرىكەت قىلىپ، ئۆچمەنلىك قىلىپ، مۇشۇنداق شۇ، ئۇنى قەستلەپ، ئاشۇنداق شۇ ئىش قىلىش. ئەمدى غىبت دەيدۇ، غىبت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە قىلىش ئۇنىڭغا، ئۇنىڭكى رىقابەت، يەنى ئۇنى قىزىقىش. قىزىقىش دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى غىبت دېگەن گەپ، يەنى ئا ئادەمگە بولغاندەك ماڭىمۇ بولسا ئىكەن-ھە دەپ، ئا ئادەمگە يوق ئەمەس. ئا ئادەم ئاشتاق بولسا، ئەينەن مۇشتاق بولغان بولسا، مەن ئۇنىڭ بولسا، ماڭىمۇ بولسا، ھەر ئىككىلىمىز مۇشتاق بولسا دېسە، بۇ دۇرۇس. بۇ نېمە دۇرۇس؟ بۇ بىر-بىرسى ياخشى، مانا، ئادەت نېمىسى ئۆگىنىش ئارقىلىق. ئەمدى بۇ غىبت دەيدۇ، مانا بىز غىبت دەيمىز، ئەمما پەيغەمبەر ئايەت تاھاسۇد دەپ ئىشلەتسىمۇ، لېكىن ھەسەتكە بىر تەرەپتىن ئوخشاپ قالغانلىقى مۇنداق شۇ ئىشلەت دەيمىز. مانا ئىككى ئادەمنىڭكى نېمىسىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەسەت قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە غىبت قىلىپ قالسا، بۇ ھەسەتنىڭ يەنە بىرسى بولغان، يەنى ئۇنى زەرەر دەپ ئۇنداق نېمە قىلمايدىغان، مانا غىبت بولغان ما تەرىپى دۇرۇس. قاۋۇ ئىككى ئادەمدە. بىر ئادەمكى ئۇنىڭغا ئاللا تائالا قۇرئانى كەرىمنى بېرىپتۇ. مانا بېرىپتۇ دەيدۇ. بېرىپتۇ قاۋۇ، قۇرئاننى بەر دېگەن گەپ، قۇرئاننى ياد ئالدى، ئوقۇيدى، نېمە، ئوقۇيالايدىغان ئەرەبچىنى. شۇنىڭدەك تەجۋىدلەر ئوقۇپ، چىرايلىق ئوقۇيدىغان، ياد ئالغان، ئۇنى ھاپىز بولغان، يا بىر قانچە ئايەتنى يا ئوقۇپ، سۈرىنى ئوقۇپ مۇشتاق قىلغان، ئۇنى شۇ ئەمەل قىلغان، ئۇنى ئىچىدىكى مەنىسىنى بىلگەن. ئۇنى شۇ قىلغان. مانا مۇشۇنداق كىشىنىڭكى ئۆزىگە ئاللا بىر قۇرئاننى بۇ ئادەم بېرىپتۇ. ئۇ ئادەم ئۇ قۇرئاننىڭ ئۆزىنى كېچە-كۈندۈز نېمە قىپتۇ، ئۇنىڭدا، ئەتراپلىرىنىڭ ئۆزىدە تىلاۋەت قىپتۇ، ئوقۇپتۇ. نېمە قىپتۇ؟ ئوقۇپ، مانا مۇشتاقچۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن ئۇ ئادەم دەپتۇ كېيىن، نېمە دەپتۇ ئىككىنچى ئادەم قوپۇپ؟ دەپتىكى، ئەگەر پەرزەن ماڭىمۇ ما ئادەمگە ئوخشاش بىر نەرسە كەلتۈرۈلگەن بولسا، مەنمۇ ئاشتاق بولۇپ قالغان بولسام، ئۇ چاغدا جەزمەن مەن مانداق، مانداق ئىشنىچۇ مەنمۇچۇ قىلىتتىم دېگەن بولسا، ئاندىكى بۇنىڭغا قارىتا، ئاندىكى بۇ ئادەمنىڭكى ئا قىلىققا قاراپ، بۇنى ئەسلەپ، ئارزۇ ئارمان قىلىپ، ئۇنى ئۈمىد قىلىپ قىلسا، بۇ نېمە ئۇ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭكى يەنە بىرسى نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. ئانىڭ بېرىپتۇ، بەرمىگەن يوق، باي ئۆلۈپ ئاگۇينىڭ نېمىسىگە. ئۇنىڭ ئورنىغا مەن بولغان بولسامكىنە دېيىش بۇ ھەسەت، بۇ نېمە ئۇ دۇرۇس ئەمەس. يەنە بىر ئادەمكى ئۇنىڭغا ئاللا تائالا مال بېرىپتۇ. پۇل مال بار، شۇنداق باي. بۇ ئادەم بۇ مالنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى نېمە قىپتۇ؟ ئىنپاق قىپتۇ ئۇ مالنى ئۆز ھەققىدە. يەنى مالنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى بار؟ مالنىڭ بىر ھەققى بار. ئۇ ھەققى قاۋۇ، ئاللا تائالا شۇنداق پۇل مالنىڭ ھەممىنى بەرگەن بىلەن، شۇ پۇلنىڭ ئىچىدە، شۇ پۇلنىڭمۇ، يەنى ئاللانىڭ ھەققى دەيلى، پىيا ھەققى زىمىرنى. شۇ ئاللانىڭ ھەققىدە نېمە قىپتۇ؟ ئىنپاق قىپتۇ. يەنى ئاللانىڭكى ھەققى نېمە؟ زاكات. زاكاتنى بېرىپتۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئۆزىنىڭكى يەنە ھەققى، غېرىب مىسكىنلەرگە يەتمەي تارتىپ قالسا، ئوبدان ئاشۇنداق، مىللەتنىڭ ئۆزىنى، مانا، ئاڭ سەۋىيە تەرەپنى ئاشۇرىدىغان دىنىي مەدرىسە، دىنىي تەبلىغ ۋە ھاكازا بىناسى كېرەك، بۇنى قىپتۇ، يەنە خەجلەپتۇ. خەجلەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا، شۇڭا ئۇ دەپتۇ ئۇ ئادەم، مەن ما ئادەمنىڭكى ئۆزىگىمۇ ئوخشاش، ماڭىمۇ مۇشتاق كەلتۈرگەن بولسا، مەن مۇشتاق قىلتىم دېسە، ئۇ چاغدا بۇنىڭكى ئۆزىدە غىبت قىلىش نېمە؟ مۇشۇنداق بىر شەكىلدىكى ھەسەت ھەم شەكىل بىلەن ئوخشاپ قالىدۇ. ئەمما ئانىڭ بولماي، ئۆلۈپ، ئانى يوقىتىپ، ئۇنىڭ ماڭا بولسا دېسە ھەسەت ھارام. مانا مۇشۇنداق بىر ھەسەت قىلدىكى شەكىلدىكى ھەسەت، مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. بۇنى نېمە دەيدۇ؟ ئۆلىمالار غىبت دەيدۇ. مانا مۇشۇنداق قىلسىچۇ دۇرۇس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ. ئەمدى دېگەنتى دېگەن بولغاندىكىن، يەنى ئىنساننىڭكى ئارزۇ ئارمان قىلىپ قىلدى دېدى. قىلىقنىڭكى ئۆزىنىچۇ ئۆزى قىلدى. قىلغان بولغاندىكىن ئىنسانغا ئۆزى قىلىقىچۇ قىلىش ئۆزىگە مەنسۇپكەن، ئۇنىڭ قارىتا ئاندىكىن نېمە بولىدىكەن؟ جازا مۇكاپاتچۇ ئۇ چاغدا بولىدىكەن. دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. سالىمدىن رىۋايەت قىلىدۇ، ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبن ئۆمەردىن رىۋايەت قىلىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەقەت ئىككى نەرسىنىڭ ئۆزىدە ھەسەت قىلىشچۇ بولىدۇ. يەنى نېمە قىلىش؟ ئۇ چاغدا ئارزۇ قىلىش، ئۈمىد قىلىش. بىرسى، يەنى غىپتە قىلىش دەيدۇ. بىرسى ئۇ ئادەمگە ئاللا قۇرئانى كەرىمنى بېرىپتۇ. ئۇ ئادەم قوپۇپ قۇرئاننى مانا كېچىنىڭكى تەرەپلىرى ۋە كۈندۈزنىڭكى ئەتراپلىرىدا نېمە قىپتۇ؟ تىلاۋەت قىپتۇ. ئەمدى كېچىنىڭكى تەرەپلىرى دېگەن گەپ، كېچىنىڭكى ئەتە ئاخشام. كېچە ئۇخلايدۇ ئەمدى. كۈندۈزىمۇ شۇنداق، كۈندۈزى ئىشلەيدۇ، ئىككى تەرەپتە ئارمانلىغان گەپ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاقتىم باركەن دەپ قۇرئانچۇ ئوقۇپتۇ. ۋە بىر ئادەمكى ئۇنىڭغا ئاللا تائالا بىر مالنى بېرىپتۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ مالنىڭكى ئۆزىنى كېچىمۇ كۈندۈز نېمە قىپتۇ؟ ئەتىسى ئاخشام بىكار تۇرماي، مانا ئۆزىنىڭكى ئېھتىياجى ھەم زاكات ۋە ھاكازا ئېھسان قىلىپ، مۇشۇنداق قىلىپ تۇرغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككى ئادەمگە يەنە بىر ئادەم ھەسەتنىڭكى شەكلى جەھەتتە ئوخشايدىغان يەنە بىر غىپتە بار. شۇ ئىشنى قىلسا بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىستە مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنى ئىنساننىڭكى مۇشۇنداق قىلىدىغان قىلىقىنىڭ ئۆزى ئۆزىگە مەنسۇپ بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئانداق قىلسا مانداق بولىدۇ، ئانداق قىلسا ئانداق بولىدۇ دەپ شۇ دېيىشلىك. بۇ ئىشنى بولمىسا ھەممىنى ئاللا تائالا ھەسەت قىلىش، غىپتە قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا ئۈمىد قىلىش، ئارزۇ قىلىش، قەست قىلىش، ئۇنى زىيان يەتكۈزۈش دېگەن ئىشنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ ئاللا ياراتتى. شۇنىڭ ئىچىدىن ئىنسانلارنىڭ ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن مانا نېمە قىلدى بۇلار؟ ئىختىيار قىلىش ھوقۇقى بولغاندىكىن، ئەقلى بولغاندىكىن، بۇنى قاراپ ئۇنىڭ بۇنى تاللىدى، ئۇ چاغدا ئاندىكى جازا بۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئىشنىڭ ئۆزىدە نېمە باركەن؟ مانا، جەھمىيە پىرقىسىدەك ئىنساننىڭكى ھېچقانداق بىر ئەمىلى يوق. ھەممىنى ئاللا ياراتتى دەيدىغان بۇنداق ئىشچۇ يوقكەن. شۇڭا ئىنساننىڭ قىلىدىغان قىلىقى ئۆزىگە مەنسۇپ بولغان بىر كەسپىي ئىش بولغاندىكىن، شۇ مانىڭكىسى دۇرۇس، مانىڭكىسى شۇ مۇنداق بولىدۇ دېگەنلىكى سەۋەبچۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلىللاھى تائالا، يا ئەييۇھەر رەسۇلۇ بەللىغ ما ئۇنزىلە ئىلەيكە مىن رەببىك ۋە ئىللەم تەفئەل فەما بەللەغتە رىسالەتەھ. دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ھەي پەيغەمبەر، رەسۇل، نېمە؟ ھەي ئەلچى. ئەمدى قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىلىشى ئىككى. ئەمدى ئۆزىنىڭكى ئەسلى ئىسمى نېمە؟ مۇھەممەد، ئاتىسى قويغان ئىسىم. ئەمدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولغاندىن كېيىنكى ئەھۋالىغا قاراپ، ئۇنىڭكى ئەخلاقى، قىلىۋاتقان ئىشى ۋە ھاكازا كىشىگە قاراپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىگە تۇشلۇق يەنە بىر قانچە سۈپەتلىرىچۇ بار. ئۇنىڭ ئىچىدىن ئەھمەد، مەھمۇد، تاھا، ئۇنىڭ ئىچىدە شاپى، مۇشەپپى دەيدىغان ئاشۇنداق نېمىلىرى بار، سۈپەتلىرىچۇ بار. ئۇنىڭدىن كېيىن نېمە دېگەن سۈپەتتە ئاساسەن رەسۇل ۋە نەبىي دەيدىغان ئىككى خىل سۈپىتىچۇ بار. بۇ سۈپەتنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە ھەر ئىككىلىسىچۇ بار. مانا ما ئايەتتە دېگەندەك يا ئەييۇھەر رەسۇلۇ دەپ بار. يەنە بىر ئايەتتە يا ئەييۇھەن نەبىييۇ جاھىدىل كۇففار ۋەل مۇناپىقىن دېگەن ئۇچۇ بار. بۇ رەسۇل ۋە نەبىينىڭ ئىككىسىنىڭ ئۆزى لەپزىي جەھەتتە بۇ بىر-بىرسىگە ئوخشىمىغان بىلەن ھەم مەنىي جەھەتتە بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئاساس ئوخشىمايدۇ. رەسۇل دېگەن گەپنى رەسەل دېگەن ئەلچى دېگەن گەپ. يەنى بىر ئايال، بىر ئەر بىر ئايالغا ئەلچى ئەۋەتكەن بولسا، يا بىر دۆلەت يەنە بىر دۆلەتكە ئەۋەتسە نېمە دەيدۇ ئۇنى؟ سەپىر دەيدۇ. رەسۇل دەيدۇ، شۇ رىسالەتچۇ دەيدۇ. دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ئۆزىنىڭكى بىر رىسالىسى، ئۆزىنىڭ بىر گېپىنى ئېلىپ، ئايرىم بىر دىن، ئايرىم بىر شەرىئەتتە كەلگەندىكى بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز ئۇنى؟ رەسۇل دېيىلىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن نەبى دېگەن نېمە؟ نەبى دېگەن نەبە، يەنبەئۇ ياكى نەبا، يەنبى دېگەن گەپ خەبەر دېگەن گەپ بولدى. ئەمما يەتەسائەلۇن ئەنىن نەبەئىل ئەزىم دېگەندىن كېيىن نېمە؟ بۈيۈك بىر خەبەردىن دېگەن گەپ. يەنى نەبى دېگەن گەپ دېگەن گەپ، بۇ يەنى مەھمۇز يەنى لام بولۇپ، ئۇ چاغدا بۇ يەنى كېيىنكى پەئىل ۋەزنى كەلگەندىن كېيىن بۇنى ياغا تېگىشلىك دەيدىغان گەپ. نەبىيۇن بولغاندىن كېيىن خەبەر بەرگۈچى، خەۋەر يەتكۈزگۈچى، خەۋەر قىلغۇچى دېگەنچۇ مەنىدىچۇ بولىدۇ. خەۋەر بەرگۈچى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگۈچى دېگەن ئاللا تائالا تەرەپتىن. ئاللانىڭكى ۋەھىيسى ئارقىلىق مانا ئىنسانلارغا ئاللادىن ۋە ئاللا تەرىپىدىن بولغان قانداق نېمە، جەننەت، دوزاخ، قىيامەت ۋە ھاكازا كەلگۈسى ئىشنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن خەۋەر بەردى. بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز ئۇنى؟ نەبىي شۇ دەيمىز. ئەمدى نەبىي دېگەندىكى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئومۇم خۇسۇس مۇتلەق بار. ئومۇم خۇسۇس مۇتلەق بولۇپ، رەسۇلنىڭ ئۆزى بۇ ئام. رەسۇلنىڭ ئۆزى ئايرىم بىر شەرىئەت كەلتۈرۈپ، ئاشتاق ئەلچى بولۇپ، يەنى رىسالەت دەيدۇ، رىسالەت كىتاب دېگەن گەپ. يەنى ئاشتاق كىتاب كەلتۈرۈپ، شەرىئەت كەلتۈرۈپ، ئاشتاق قىلغان بولسىمۇ، شۇنىڭكى ئۆزى نېمە؟ خەۋەر بولغان بولىدۇ. ھەر ئىككىسى نېمە؟ خەۋەر. ئۇنداق بولغان نەبىي دېگەن نېمە؟ پەقەت نەبىينىڭكى ئۆزى ئۇنىڭ كىتاب، ئايرىم بىر كىتاب چۈشمىگەن. ئۇ ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ چۈشكەن ئاشۇ شەرىئىتىگە ئەگىشىپ، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن يەنە باشقا يېڭى خەۋەرلەر بولغان بولسا، شۇ چاغدىكى ئىنسانلارنى بۇنى نېمە قىلىش، ئۇنى ئاندا يا ئېزىپ كەتكەن توغرا يولغا باشلاش ئۈچۈن ئېلىپ كەلگەن خەۋەرنى ھېسابى بىلەن ئۇنى نېمە دەيمىز، ئۇنى نېمە، نەبىي دەيدىغان مۇشۇنداق نېمە بار، پەرقچۇ بار. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەسۇل دېدى. ھەي، نېمە، ئەلچى دېدى. ئەلچى دېگەندىن كېيىن ئەلچىنىڭ ئۆزى بۇ يەردە پەيغەمبەر ئايرىم بىر پەيغەمبەر، مۇنداق، يەنى ئىلگەركى شەرىئەت يا مۇسا ياكى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئۇ نېمىسىگە، ئۇنى ئەگىشىشكە بولمايدىغان، ئاشۇنداق ئايرىم بىر شەرىئەتنى ئەكىرىپ، يەنى ئىسلام شەرىئىتىنى ئېلىپ ئەكىرىپ قىلغان نېمە ئۇ؟ پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىن شۇ ئېتىبار بىلەن ئەلچى بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن نېمە دېدى بۇنى؟ ئەلچى دېدى. ھەي ئەلچى، يەتكۈزگىن سەن، ئانداق بىر نېمەسى ساڭا نېمە قىلدى؟ چۈشۈردى سېنىڭ رەببىڭ تەرەپتىن. سېنىڭكى رەببىڭ تەرەپتىن چۈشۈرگەن نەرسە نېمە قىل؟ ئۇنى يەتكۈز. كىمگە؟ سەندىن باشقا بولغان پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسىگە. نېمە قىل؟ يەتكۈز. سېنىڭكى رەببىڭدىن ساڭا چۈشۈرگەن نەرسە نېمە؟ ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىم. بۇنىڭ ئۈچۈن يەتكۈز. ۋە ئىللەم تەفئەل. ئۇ ئەگەر قىلمىساڭ، يەنى يەتكۈزمىسەڭ. بۇ يەردە ئامنىڭ گېپىنى قىلىپ، قىلىق دېگەن نېمە؟ ئام. يەتكۈزۈشمۇ نېمە؟ بىر قىلىق. ئەمما يەردە ئەمدى جۈزئىينىڭ ئۆزى كۇللىنى مۇشۇنداق ئىرادە قىلغان بىر گەپ بار. نېمە ئۈچۈن؟ چۈنكى يەتكۈزۈش دېگەن گەپ مانا يەتكۈزۈپ قوي دېگەن گەپ. ئەمدى ما يەردە قىلىق دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر ئۇنى يەتكۈزۈش ئىشىنى قىلمىساڭ دېگەن گەپ، يەتكۈزۈش بولۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنى يەتكۈزىدۇ، ئەمەل قىلىدۇ، كۆرسىتىدۇ، ئۆگىتىدۇ. مۇشۇنىڭ ھەممىسى نېمە؟ يەتكۈزۈش بىلەن بىللە بولىدىغان ئىش. شۇ ئېتىبار بىلەن سەن ئۇ قۇرئانى كەرىم ساڭا چۈشكەندىن كېيىن، سەن ئۆزۈڭ ئوقۇپ، چۈشىنىپ، مانا، ئەمەل قىلىپ، خەققە دەپ، ئۆگىتىپ، يەتكۈزۈپ، مۇشۇنداق بايان قىلىپ، ئىزاھ قىلىپ، مۇشۇنداق قىلمىساڭ، ئۇ چاغ قانداق بولىسەن؟ ئاللانىڭكى سېنىڭغا تاپشۇرغان رىسالەتنىڭ ئۆزىنى مانا يەتكۈزمىگەن بولىسەن. ساڭا ئاللا تائالا رىسالەتتىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپە بىلەن سېنى پەيغەمبەر قىلىپ، ئەلچى قىلىپ ئەۋەتتى. سەن بۇنداق بىر ئىشنى قىلماي، ئاشۇنداق قىلساڭ سەن سېنىڭ ئۈستۈڭدىكى ۋەزىپىنى ئادا قىلمىغان بولىسەن، دەپ مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ دېدى. مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى، مانا مۇشۇ گەپكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولسىمۇ، ئۆزىنىڭكى ئايرىم بىر، باشقا ئىنسانلارغا ئوخشىمايدىغان بىر ۋەزىپىسى باركەن، قىلىقى. قىلىقى قاۋۇ، ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزىنى يەتكۈزۈش. بۇ قىلىق. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قىلىقى بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇنى قىل، شۇ دېدى. دېگەندىكى يەتكۈز دېدى. يەنى ئىنسانلار بۇ كەسىپ بىلەن ئۆزى شۇ ئىشنى قىلىدىكەن. نېمە قىلىدىكەن؟ قىلىدىكەن. دېگەن شۇ گەپ چىقىدۇ ئەمدى. دېدى زۆھرى، ما ئايەتنىڭكى مەنىسىنى تەپسىر قىلىپ، مىنەللاھى ئەر-رىسالەتۇ ۋە ئەلە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەل بالاغۇ دەپتۇ. بۇ ئايەت نېمە دېگەن گەپ؟ بۇ ئايەتنىڭ مەزمۇنى مۇنداق دەپتۇ. ئاللا تائالا تەرەپتىن رىسالەت كەلگەندۇر. ئاللا تائالا تەرەپتىندۇر رىسالەت. يەنى رىسالەتكە، يەنى نېمە؟ ۋەھىي، قۇرئانى كەرىم ئاللا تائالا تەرەپتىن كەلگەندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈستىگە نېمە قىلىشتۇر؟ ئۇنى يەتكۈزۈشتۇر. مۇشۇنداق بولىدۇ. ئاللا رىسالە قىلىپ، ئەلچى قىلىپ مۇشۇنداق ئەۋەتتى، تاللاپ. ئۇنىڭدىن كېيىن بۇنى ۋەزىپە بىلەن ئەۋەتكەندىن كېيىن، دېگەندىن كېيىن، ۋەزىپىنى يەتكۈزۈش ئۆزى، يەتكۈزۈش دېگەن قىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلىقى بولغان بولىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان گەپ؟ ئۇنى بۇيرۇغان گەپ. يەنى بۇيرۇغان گەپ بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، نېمە ئۇ بىر ئىنسان. ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئۆزى قىلغان، ئەتكەن ئىشنى قالغان ئىنسانلارغا ئوخشاش ئۇ ئىختىيار بولغان ئىش. ئۇنداق بولغان شۇ خىتاب ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاشتاقچۇ كەلگەن گەپ دەيدۇ. ئاندىن كېيىن بىزگىچۇ، ۋەئەلەينا ئەت-تەسلىم. بىزنىڭ ئۈستىمىزگە ۋاجىپتۇر نېمە قىلىش؟ ئۇنىڭغا بويسۇنۇش. يەنى تەسلىمات قىلىش. نېمە قىلىش؟ پۈتكۈل ۋۇجۇدىمىزنى شۇ چۈشكەن ۋەھىينى ئۆزىگىچە تاپشۇرۇش. تەسلىم. تاپشۇرۇپ، يەنى تاپشۇر دېگەن گەپ، ئۇنىڭ ئىچىدىكى ئاش قانداق ئەمەل قىلسا، ھەممىنى تاپشۇرۇۋاتىمەن سىزگە دېگەندىن كېيىن، پۈتكۈل ھەرىكەت، تاشقى ياكى مەخپىي، مەن قالاش، قالىماسلىق دېگەن پۈتكۈل پائالىيەت، ئىش، ھەرىكەتنىڭكى ھەممىسى. مانا ھەممىسى بولغان بولىدۇ. شۇ چاغدا قۇرئانغا تاپشۇرىمىز. قۇرئان قارىغان چاغدا كۆزۈڭ بىلەن قانداق قارا دېدى، گەپ قىلغان ۋاقتىدا قانداق گەپنى قىلىسەن دېدى، مانا ئاڭلىغان ۋاقىتتا قانداق گەپنى ئاڭلايسەن دېدى، تۇتقان ۋاقتىدا نېمىنى تۇتىسەن، نېمىنى تۇتمايسەن دېدى، قىلغان پۇتۇڭنى مېڭىپ، مانا ماڭىدىغان ۋاقىتتا قانى قىلسا قىلمايسەن دېدى، ھەممىنى نېمىنى ئويلايسەن، ئويلىمايسەن دېدى، نېمىنى خىيال قىلسا قىلمايسەن دېدى، نېمىنى مەن ئېتىقاد قىلسا قىلمايسەن دېدى، ھەممىنى نېمە قىلدى بۇنى؟ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ھەممىسىنىڭ مەنسۇپ بولغاندىكىن بۇنى ئاشۇ قۇرئانى كەرىمدىچۇ بار. شۇ بويىچىچۇ قىلىسەن. تاپشۇرىسەن بۇنى ئۆزۈڭنى. مۇشتاقچۇ بولىدۇ دەپ ما ئايەتنىڭ ئومۇم مەزمۇنىچۇ مۇشتاق دەپتۇ. يەنە دېمىسىمۇ؟ ئاللا تائالا ئەنە رىسالەت ئەنە شۇ بۇيرۇق قىپتۇ. ۋەھىي چۈشۈرۈش ئارقىلىق. ئۇندىكى مۇھەممەد ئەلەيھىسسالام ۋەزىپىسى يەتكۈزۈشكەن. يەتكۈزگەندىكى بىز مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم قانداق قىلىش كېرەك ئاندىن؟ مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ ياكى ئۇنداق ئۇنىماي، ئۇ چاغنىڭ يا قىڭغىر، يا يېرىم ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ تەسلىمات بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ تەسلىماتچۇ بولمايدىغان گەپ. ۋە ئەمدى دېدى ئاللا تائالا، لىيەلەمە ئەن قەد ئەبلەغۇ رىسالاتى رەببىھىم دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. دېدى. سۈرە جىندا. لىيەلەمە، تا شۇكى بىلگەي ئاللا، شۇنىكى جەزمەن ئۇلار ئۆزىنىڭكى رەببىنىڭكى رىسالىسىنى نېمە قىپتۇ؟ يەتكۈزۈپتۇ. دېگەننى بىلىش ئۈچۈن يۇقىرىقى ئىشنىڭ ئۆزىدە ئاللا مۇشتاقچۇ قىلدى. دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرلەرنىڭكى قىلغان ئىشى نېمە ئىكەن ئۇ؟ يەتكۈزۈش. رىسالەتنى يەتكۈزۈش. رىسالەتنى يەتكۈزۈش بولغاندىكىن بۇ قىلىقكەن. بۇنىڭغا قارىتا ئاندىكىن ئاللا تائالا مەن مۇشۇنداق قىلىش ئۈچۈن مۇشۇنداق قىپتۇ دەپتۇ. ئۇنداق بولغان قىلىقنىڭ ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ كەسىپكەن. شۇ مۇشۇ گەپنى چۈشەتتۇق. ۋە دېدى ئاللا تائالا، ئۇبەللىغۇكۇم رىسالاتى رەببى. يەتكۈزىمەن سىلىگە مېنىڭكى رەببىمنىڭكى رىسالىسى يەتكۈزىمەن دەپ مەن مۇشتاقچۇ دېدى. يەنى ماڭا بەرگەن رىسالە بار، نۇھ ئەلەيھىسسالام ياكى ھۇد ئەلەيھىسسالاممۇ، مۇشۇنى مەن سىلىگە يەتكۈزىمەن دېدى. يەتكۈزۈشنىڭ ئۆزى كىم قىلىدۇ ئۇنى؟ نۇھ ئەلەيھىسسالام، نېمە، ھۇد ئەلەيھىسسالامچۇ قىلىدۇ، يا سالىھ ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن بۇنى مۇشتاقچۇ دەپتۇ ئۇندا. ۋە ئەمدى دېدى، كەب ئىبن مالىك، ئۇ بىر زاماندىكى مېنى قېلىپ ئىدى ئۇ زات پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. مەن تەبۇك ئۇرۇشى بارغان ۋاقتىدا، مانا بۇ كەب ئىبن مالىكچۇ ئۇ نېمە قىلمىغان، ئەنە تەبۇك ئۇرۇشىغا چىقماي قېلىپ قالغان مەدىنەمدە. يەنە چىقىمەن، ئەنە چىقىمەن، دەپ ئولتۇرۇپ. شۇ ۋاقتىدا نېمە دېدى مۇشۇ؟ ۋەسەيەرەللاھۇ ئەمەلەكۇم ۋە رەسۇلۇھ دېدى. مانا ئاللا تائالا سىلىنىڭكى ئەمىلىڭنى ۋە سىلىنىڭ ئەمىلىڭنى ئاللا كۆرسۇن، كۆرىدۇ ۋە رەسۇلىمۇ نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭكى ئەمىلىڭنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى كۆرىدۇ دەپتۇ. كۆرگەندىن كېيىن يەنە نېمە دېمەكچى؟ شۇنىڭغا قاراپ جازا ياكى مۇكاپاتچۇ بېرىدۇ دېگەن گەپ. يا توغرا خاتا ئىكەن شۇ ئىسپاتلىنىدۇ دېگەن گەپ. بۇنىچۇ ئۇقۇپ تۇرىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭ ئەمىلىڭنى دېگەن بولغاندىكىن، بۇ يەردە ئەمەلنىڭ ئۆزى ئىنسانغا مەنسۇپ قىپتۇ، قىلىقنىڭ ئۆزىنى. يەنى دېمەك، ئىنساننىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى ئىختىيارىدا قىلىدىغان بىر مەنسۇپ بولغان بىر قىلىقى باركەن. بۇ قىلىققا ئاساسەن ئاندىن كېيىن يا مۇكاپات ياكى جازاچۇ بېرىلىدىكەن دەيدۇ. دەيدۇ. ۋە دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. ئىزا ئەجەبەكە ھۇسنۇ ئەمەلى مىرئىن فەقۇل ئىئمەلۇ فەسەيەرەللاھۇ ئەمەلەكۇم ۋە رەسۇلۇھۇ ۋەل مۇئمىنۇن. قاچانكى سېنى بىر ئادەمنىڭكى قىلغان ئىشىنىڭكى گۈزەللىكى ھەيران قالدۇرۇپتۇ. ئەجەب بىلەن چىرايلىق ئىش قىلىدىغان ئادەمكەن. بەك بىلەن مېنى ئىمانى، ناماز ئوقۇيدىغان، ئەخلاقى ياخشى، ئوبدان ئادەمكەن دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ؟ دەپتۇ. بۇنىڭ ھەيران قاپتۇ بۇ ئادەم. مۇشۇنداق ۋاقىت دېگىنسە، شۇ ۋاقىت نېمە دېگەن؟ ئىئمەلۇ فەسەيەرەللاھۇ ئەمەلەكۇم ۋە رەسۇلۇھۇ ۋەل مۇئمىنۇن. بىر ئادەمنىڭ تاشقىرى ئەھۋالىغا قاراپ، ۋاي، بەك ئوبدانكەن، ئۇنداقكەن دەپ قىزىقىپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. نېمىشقا؟ بۇ يەردە دەيمىزكى، سىلەر ئەمەل قىلىۋېرىڭ مۇشۇنداق. ئەمەل قىلغاندىكىن بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى ئاقىۋىتىنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋە مۇئمىنلەر كۆرىدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەڭلار. ئۇنداقتا ئاللا كۆرگەندىكىن سىزنىڭ ئىشىڭىز ئاللا ئۈچۈن قىلدىڭىزمۇ؟ يا نېمە ئۈچۈن قىلدىڭىز؟ بۇنى ئەمدى ئاللا بىلىدۇ زادى، رەسۇلمۇ بىلىدۇ. ئۇنىڭ رەسۇلنىڭ بىلىشىنىڭ ئۆزى سۈننەتكە لايىقمۇ ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن باشقا مۆمىنلەر بولىدۇكى، مۆمىننىڭ ھەممىسى نېمە؟ ئاي، تەرجىمە كۆز قاراشقا بىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ قانداق بولدى، توغرا بولدىمۇ، خاتا بولدىمۇ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئادەمنىڭ ئىشى بەك ھەيران قېلىپ، ئۇنداق قىلغان چىقسا ھەيران قېلىپ، ئەجەب ئۇنداق ئىش قىلدى دېمەڭلار. ئۇنىڭ ئۈچۈن بوپتۇ، ئاشۇنداق ئىش قىلىۋېرىڭلار. ئاللا سىزنىڭ ئىشىنى كۆرىدۇ، بىلىدۇ، دەپ مۇشۇنداق دەڭلار دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن مەن مۇشۇ ئايەتكە ئاساسەنمۇ ئىنسانلارنىڭكى ئىشىنىڭ ئۆزىنى نېمە دەپتۇ ئۇنى؟ ئاللا كۆرىدۇ دەپتۇ. بۇنى ئىنسانلارغا مەنسۇپ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭمۇ ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن بىر ئىشنى تاللايدىغان مۇشۇنداق نەرسىچۇ بار. قانداقكى بىر ئىنسانلارنىڭ ئۆزى مۆمىن، مۇسۇلمانلا بولۇشنى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن تاللاپ ئاشتاق قىلىپ، قاندىكىن، مانا ھازىر كۆرۈۋاتىمىز. ھەر ئادەمنىڭ ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن ئۇ يەر بۇ يەردە مۇسۇلمان بولۇۋاتىدۇ. نېمە ئۆزى ئىختىيارى بولدى يەنى. ئۇنىڭدىن باشقا كاپىر بولۇشنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئىختىيارى. قانداقكى مۆمىن بولۇشنىڭكى ئۆزىنىڭ ئىختىيارى بولغاندەك، كاپىر بولۇشنىڭ بۇ ئۆزىنىڭكى ئوخشاش نېمىسى بار. كاپىر بولسا، ئۇچان مانداق تاقىلىپ قالغان نېمە يوق. ئوخشاش يەنە. ھېچقانداق بىر ئۆزگىرىپ ئۇنداق چۈشۈپ قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسى نېمە ئىكەن، ئۇ ئۆزىنىڭ ئىختىيارىدىكى ئىش ئىكەن. ئۇ چاغدا ئۆزىدە مېنى سېنى ھېچقانداق بىر ئادەم يەڭگىلچە سانىمىسۇن دەپتۇ ئەمدى. ئۇ چاغدا ئۆزىدە مەن مۇشۇ ئايەتنى ئوقۇپ دەيدۇ ئائىشە. ئۇ چاغدا سېنى ھەرگىز بىر ئادەم يەڭگىلچە سانىمىسۇن. يەڭگىلچە مۇنداق قىلىپ قويدى، ئۇنداق قىلىپ قويدى دەپ ئۇنداق كۆزگە ئىلمايدىغان ئۇنداق ئىشنى قىلمىسۇن. ھەر قانداق بىر ئادەمنىڭ ياخشى ئىشنى كۆرگەن بولسا، دەرھال مەن ئايەتنى ئوقۇپ، مەن ئاللا سىزنىڭ ئىشىڭىزنى كۆرۈپ تۇرىدۇ، كۆرگەندىن كېيىن مەقبۇل بوپتۇ، ئۇنداق ياخشى ئىكەنلا دەپ، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۈستىگە يەڭگىل ياسىلاپ، ماڭا ئۇنداق قىلىپ قويسۇن، قىلمامدۇ، نېمە ئىشى بىزنىڭكى، ھە، بىزمۇ قىلىمىز ئۇنداق دەپ، ئۇنداقچۇ يەڭگىل ساناپ، ئۇنى كۆزگە ئىلمايدىغان ئۇنداق بىر ئىشنى قىلمىسۇن دەيدۇ. ۋە دېدى مەمەر، زالىكەل كىتاب دېدى. ھۇدەن لىل مۇتتەقىن. زالىكەل كىتاب لا رەيبە فىھى ھۇدەن لىل مۇتتەقىن. مانا ئاشۇ نېمىدۇر ئۇ؟ كىتابتۇر دېدى. كىتابتۇر دېگەن نېمە گەپ؟ ھازال قۇرئان دېگەن گەپ. يەنى بۇ نېمىدۇر ئۇ؟ قۇرئاندۇر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپتۇ ئەمدى. ھۇدەن لىل مۇتتەقىن. بۇ كىتاب مۇتتەقىلار ئۈچۈن نېمىدۇر ئۇ؟ مۇتتەقىلار ئۈچۈن ھىدايەتتۇر. ئەينەن ھىدايەتتۇر دەپتۇ. يەنى ھىدايەتتۇر دېگەن گەپ بايانۇن ۋە دالالەتۇن دېگەن گەپ بولىدۇ. يەنى قۇرئاننىڭكى ئۆزى مۇتتەقىلەرگە ھىدايەت دېگىنى، قۇرئاننىڭ ئۆزى مۇتتەقىلارغا ئاشۇ ھىدايەتنىڭ يولىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ بايان قىلىپ بېرىدۇ ۋە ئۇلارنى شۇ يولغا باشلاپ قويىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى زالىكۇم ھۇكمۇللا، ھازا ھۇكمۇللا دېگەن سۆزگە ئوخشاش. مانا ئاشۇ ئاللانىڭ ھۆكمىدۇر. بۇ بولسا ئاللانىڭ، يەنى زالىكۇم دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاشۇ ئاللانىڭ ھۆكمىدۇر دېگەن گەپ، يەنى ھازا ھۇكمۇللا دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە دەۋاتقىنى مۇنداق، زالىكەل كىتابۇ دېگەن گەپ، يەنى ھازال قۇرئان دەپ تەپسىر قىپتۇ. زالىكىنىڭكى ئۆزى بىز نەھۋىنىڭكى ئۆزىدە ئوقۇدۇق. مانا ئىسىم ئىشارەتنىڭ ئۆزى ئۈچ خىل بولۇپ، بىرسى يىراق، نېمە، بىرسى يېقىن، يەنە بىرسى نورمال، يەنە بىرسى ئەڭ يىراقنى بىلدۈرىدىغان. نېمىلەر ئۇلار؟ لەپزىيلەر دەپ. لەپزىينىڭكى ئىچىدە يىراقنى بىلدۈرىدىغان لەپزىي قاۋۇ زالىكتى. زالىك دېگەن ئوشۇ دېگەن گەپ بولدى. زاك دېگەن نېمە؟ ماۋۇ. ھازا دېگەن بۇ دېگەن نېمە بولىدۇ؟ مەنى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم زالىكە دېگەن گەپ. بۇ زالىكە ئوشۇ قۇرئان دېگەن گەپ بولىدۇ. ئاشۇ يىراق يەردىكى قۇرئان دېگەن گەپ بولىدۇ. كىتاب دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردىكى زالىكىنىڭكى ئىشارىتىدىن ھازا. يەنى بۇ كىتاب، يا قولىڭىزدىكى كىتاب دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. نېمە ئۈچۈن دېسە، زالىك دەپ ئىشلىتىلىدۇ دېسە، ئەنە ئۇنى مانىدا ئوقۇدۇق. چۈنكى مۇشارۇن ئىلەيھىنىڭكى ئۆزى ھەددىدىن زىيادە شۇنداق كاتتا ئۇلۇغ بولغان بولسا، بۇ ئېتىبار بىلەن قولىنىڭ ئاشۇ يەردە بولسىمۇ، ئۇنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ يەردە يىراقنى ئىشلىتىدىغان، تەلەپپۇزنى ئىشلىتىدىغان گەپ. نېمە دەپ؟ ئۇ بەك كاتتا بولغان ئوشۇ دەپ. بۇ نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ مەرتىۋىسىنىڭ ئەڭ يۇقىرى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دېدۇق. بۇ تەرەپتىن كەلدى. مانا مۇشۇ يەردە ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە زالىكۇم ھۇكمۇللا دېدى. بۇ زالىك دېگەن نېمە دېگەن گەپ؟ زالىكۇم دېگەن ئاشۇ سىلەر ئاللانىڭ ھۆكمىدۇر دېگەن گەپنى، ئاللانىڭ ھۆكمىدىكى ئاشۇ ئادەم ئىجرا قىلىۋاتقان گەپ. ئىجرا قىلىۋاتقان ئاشۇ زالىكە دېگەن گەپنى ھازا دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. لا رەيبە فىھى دېگەن نېمە دېگەن گەپ؟ رەيب دېگەن گەپنىڭ شەك. يەنى بۇ قۇرئاندا ھېچقانداق بىر شەكچۇ يوق دېگەننى بولىدۇ، گەپچۇ بولىدۇ. تىلكە ئاياتۇللا. مەن ئاشۇ ئايەتلەردۇر دېدى. يەنى مۇشۇ قۇرئاننىڭكى ئەلەملىرىدۇر. ئەمدى ئايەت دېگەن نېمە گەپ؟ ئايەتنىڭ ئۆزى بەلگە دېگەن گەپ بولىدۇ. ئايەتۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئاياتۇن دېگەن گەپ بولىدۇ. ئاياتۇننىڭكى يەنە بىر بەزى ئەلام، يەنى بەلگە دېگەن گەپ. يەنى مۇشۇ ئايەتلەردۇر دېگەن گەپ بەلگىلەردۇر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بۇ يەردىكى بۇ تىلكىنى ئىشلەتتى، ئاشۇ دەپ. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ يەنە ھازا دەپ بۇ ھېلىقى يېقىننى ئىشلەتكەن مەنىدە بولىدۇكى، ھازى دېگەندەك گەپچۇ بولىدۇ. يۇقىرىقى ئايەتنىڭكى مەنىسى ئوخشاشتۇر. ھەتتا ئىزا كۇنتۇم فىل فۇلكى ۋە جەرەينا بىھىم. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدىڭلار سىلەر، كېمىدە بولۇۋىدىڭلار ۋە جەرەينا بىھىم. ۋە كېمىنىڭ ئۆزى ئۇلارنى نېمە قىلدى؟ ئايقىپ ئاشتا، ماڭغۇزۇپ ئاشتا قىلىۋىدى دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىمۇ يۇقىرىقى مەنىگە نېمە قىلغۇچە ئوخشاش. يەنى نېمە دېگەن گەپ؟ ھەتتا ئىزا كۇنتۇم فىل فۇلكى ۋە جەرەينا بىھىم دېگەن گەپ. بىھىم دېگەن گەپ نېمە بولدى؟ بىكۇم دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ما گەپنىڭ ئۆزىدە يىراق ئىشلىتىدىغان لەپزىنى، يېقىن ئىشلىتىدىغان لەپزىنى ئاشۇ نېمە، يېقىن ئىشلىتىدىغان لەپزىنى يىراققا ئىشلىتىدىغان لەپزىنى ئىشلىتىپ قالدى. مانا مۇشۇنداق بىر ئىشچۇ بار. ئەمدى ما ئايەتتىمۇ، مانا ما ئايەتنىڭ ئۆزىدىمۇ، ئەسلى كۇم دەيدىغان نەرسىنىڭكى ئۆزىدە خىتاب ئاشۇ ئىنسانلارغا بولغاندىكىن، بۇ ئېتىباردا ئۇنىڭكى زېمىر غائىب بولغان ھۇمنى نېمە قىلدى؟ ئىشلەتتى. بۇ ئىلتىپات دەيمىزغۇ مانىدا. مانا مۇشۇنداقچۇ بار قۇرئاندا دەيدۇ ئەمدى. يەنى بىكۇم دېگەن نېمە ئۇ گەپ. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنەسنىڭكى خالىسى، ئاپىسىنىڭكى ئاكا ئىنىسىنى، مانا ھىرام، ھىرام دېگەن ئادەمنى ئۆزى قومىغا ئەۋەتىپ ۋە دېدى. ئەتۇمىنۇنى ئۇبەللىغۇ رىسالەتىللا، رىسالەتى رەسۇلىللا دەپ مۇشتاقچۇ دېدى. ئايا، ماڭا ئىشىنەمسىلەر؟ مەن يەتكۈزىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىسالىسىنى، مەن سىلەرگە ھازىر مەن يەتكۈزىمەن، ماڭا شۇ ئىشىنەمسىلەر؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى، پەيغەمبەرنىڭكى ئەلچىسى ئىكەنلىكىنى شۇ مۇشتاق ماڭا نېمە قىلامسىلەر، ئىشىنەمسىلەر؟ دەپ مۇشتاق نېمە قىلدى، دېدى. شۇنىڭ بىلەن باشلىدى، بۇ مېنىڭ تاغام دەيدۇ، ئەمدى ھارام دېگەن ئادەم ئۇلارغا ھېدىس باشلاشقا نېمە قىلدى؟ سۆزلەشكە باشلىغانتى. دەپ مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنىڭ ئۈچۈن مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە يەنە گەپنىڭ لۇغەت مەنىسى ئاشتاق دېسىمۇ، يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى يەنە مۇشۇ پۈتكۈل نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللا ياراتقان بولغاندىكىن، ئۇنىڭ ئىچى تاللاش ئۆزىنىڭكى بىر قىلىقى بار. قىلىققا ئاساسەن شۇ ئۇ گەپ، بۇ گەپچۇ كېلىدىغان گەپ. كەلگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ نېمىنى، ھارامنى ئەۋەتىپ، ئادەممۇ ماڭا ئىمان ئېيتامسىلەر دېدى. دېگەندىكى بۇ يەردە ئىنساننىڭ كەسىپ قىلىقى بولغاندىكىن بۇ ئېتىبارلا مۇشۇنىڭ ئۈچۈن دېدى دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە، بىر ئادەمكى ساڭا ھەدىس بايان قىلىپ بەرسە، شۇنىكى جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام بىر شەيئىنى سۇقۇپتۇ، يوشۇرۇپتۇ. يەنى بىر شەي قۇرئاندىن يا بىر ھېكايەت، يا بىر سۈرە قوشۇش، نېمە قىپتۇ، ئۇنى سۇقۇپتۇ، يوشۇرۇپتۇ، دېمەپتۇ ئىنسانلارغا، دەپ ئاشۇنداق ھەدىس بايان قىلىپ بەرسە، ئۇ چاغدا نېمە قىلغىن؟ ۋە دېدى مۇھەممەد، ئەنە مۇشۇ ھەدىس بايان قىلىپ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ ئامىر ئەقدى. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، ئىسمائىل راۋا، ئىسمائىل ئەبى خالىدتىن، بۇ ئادەم شەبىدىن، شەبى بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بىر ئادەم ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىيدىن بىردىن بىر شەيئىنى سۇقتى دەپ ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا ئۆزىدە بۇنداق بىر ئادەمگە تەستىقچۇ قىلما. مانا بۇنى گەپنى دېيىشنىڭ نېمىشقا؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدە بۇنداق بىر ۋەقەچۇ يۈز بەرگەن. بۇ ۋەقەنىڭ ئۆزىدە شىئەنىڭ ئۆزى راۋافىزلارنىڭ ئۆزى، بولۇپمۇ ئوسمان رەزىياللاھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن، شۇ چاغدا بۆلۈنۈپ چىقىپ، نەچچە ئادەم، نەچچە گۇرۇھ بولۇپ، شۇنىڭ بىلەن مۇئاۋىيە تەرەپ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا تەرەپ، ئەلى رەزىياللاھۇ تائالا تەرەپ مۇشۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا تەرىپىدە بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى، بۇ كىشىلەرنىڭ ئۆزى ھەتتاكى ئەلى رەزىياللاھۇ خۇدايىم دەپ، ھەتتاكى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىۋاسىتە ۋەسىيەت قىلغان. شۇ ۋەسىيە دەيدۇ شىئەلەر. مۇشتاق قىلغان. ئۇنىڭدىن باشقا ئەلى رازىياللاھۇ تائالانىڭكى ۋەلى ئىكەنلىكىنى نېمە قىلغان بىر ئايەت بار. شۇ ئايەت دېمىدى دەيدىغان ئاشۇنداق بىر ئىشلار مانا يۈزىچۇ بەرگەن. مانا ھازىرغىچە شۇ بار بەزى نېمىلەردە. شۇ ۋاقىتتا مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەندىكى شۇ ۋاقىتتا دەپتىكى ئائىشەم، بىر ئادەم ئۆزى ما يەردە يەنە بىر ھەدىس قېپتۇ يا يەردە. ما يەردە بىرىنچى ھەدىس قېپتۇ. جۇبەير ئىبنى ھەييىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مۇغىرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىزنىڭكى رەببىمىزنىڭكى رىسالىسىدىن نېمە بەردى؟ خەۋەر بەردى. مەن ئاللا تائالانىڭ نېمىسىمەن؟ پەيغەمبىرى. پەيغەمبەر دېگەن مۇنداق بولىدۇ، دەپ خەۋەر بەردى. إنه من قتل منا سار إلى الجنة. يەنى مېنىڭكى ئۆزىنىڭكى رىسالىسىدىكى ئۆزىگە ئاللا تائالا ۋەھىي ئەۋەتكەن، ۋەھىي چۈشۈرگەن شۇ ۋەھىيدىن تۆۋەن گەپ بار دەيدۇ. نېمە دەپ؟ جەزمەن بىر ئادەمكى بىزدىن بىر ئادەم ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇ ئادەم ئۆزى نېمە بار؟ جەننەتكە كىرىدۇ دېگەنچۇ گەپ بار. ئاللانىڭكى مانا، مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشۈرگەن ۋەھىينىڭكى ئىچىدىن مۇشۇ گەپ بار. پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. يەنى بىز تەرەپتىن، يەنى مۇسۇلمانلار تەرىپىدىن، مانا كاپىرغا قارشى نېمە قىپتۇ؟ يا ئۇرۇش قىپتۇ. ئۇرۇش قىپ، ئۇلار مۇجادىلە قىپتۇ. يا ئۇرۇش قىپتۇ، يا مۇجادىلە قىپتۇ، يا ھەرىكەت قىپتۇ. شۇ ۋاقتىدا بۇ ئادەم شۇ كاپىرنىڭ تەرىپىدىن ئۆلتۈرۈلۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، بۇ ئادەم شېھىت بولۇپ، جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەق. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى كەلتۈرۈشنىڭ ئۆزى، چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭ يولىدا ئاشتا ئۆلگەن بولسىمۇ، ئۇ ئادەم ئاشنى تاللىغاندىكىن، ئۇ تاللاشنىڭكى قىلىق ئۇ ئادەمگە مەنسۇپ بولغاندىكىن، شۇ قىلىق ئاشۇ ئۇ ئادەمگە مەنسۇپ بولغان جازا مۇكاپات ئاشنى قارىغاندىكىن، ئاندىن ئاللا يولىدا تاللاپ ئۆلۈشنىڭ ئۆزى تاللىغاندىكىن، بۇ ئېتىبارەن جەننەتكە كىرىشنى ئىبارەت قىلغان مۇكاپات بۇ ئادەمگە نېمە قىلغان گەپ؟ گەپ، نېمە قىلغان؟ كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، يا جەھمىيە، ئۇ گۇرۇھنىڭكىدەك ئۇنداق ئىنسانلارنىڭ ئۆزى ھەممە قىلىقىنى ئاللاچۇ ياراتتى دېيەتتى، ئۇنداقچۇ گەپچۇ يوق دەيدۇ. ئەمدى ئائىشەدىن رىۋايەت قىلىندى. يەنە بۇ گەپنىڭ نېمىسىدە. بىر ئادەمكى ساڭا ھەدىس بايان قىلىپ بەرسىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىيدىن بىردە بىر نەرسە تۇتۇقتى دەپ مۇشۇنداق ھەدىس بايان قىلىپ بەرگەن بولسا، سەن ئۇنى ھەرگىز نېمە قىلما، تەستىقچۇ قىلما. ۋوي، شۇنداق ئوخشايدۇ دېمە. بىسەن شىئەلەر بار ئەمدى. ئەلىۋى، ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەن. شۇڭا ئاللا تائالا دەيدىكى، نېمە دەيدۇ؟ يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته دەيدۇ. ھەي پەيغەمبەر، سېنىڭ رەببىڭدىن ساڭا چۈشۈرگەن نەرسىگە بولغان ۋەھىي بولغان قۇرئانى كەرىم يەتكۈز دېدى. ئەگەر سەن ئۇ نەرسىنى يەتكۈزمىسەڭ، ئۇ چاغدا سەن پەيغەمبەرنىڭ رىسالىسىنى نېمە قىلمىغان بولىسەن، يەتكۈزمىگەن بولىسەن، دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېگەندىكىن، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشكەن ۋەھىينىڭ ئۆزىنى بىر قانچىسى ئۆزى مۇنداق، نېمە قىلىپ يوشۇرۇپ قېلىپ، ئۇنى دېمەپتۇ دېسەڭ، ئۇ چاغدا بۇ گەپنىڭ ئۆزى ما ئايەتكە نېمە؟ زىت. ئايەتنىڭ ئۆزىدە نېمە دېدى ئاللا تائالا؟ ئەگەر يەتكۈزمىسەڭ، سەن رىسالەتنى قىلمىغان بولىسەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى يەتكۈزمىگەن بولسا، ئاللىماقاچان ئاللا ئايەت چۈشۈرۈپ بىنائەن، بۇنى ئۈچۈن ئۇنى ئۇقتۇرۇپ بولدى. ئۇنداق بولغاندىكىن، ئۇنداق بىر ئىش يوق بولغاندىكىن، قانداقكى ئاللا تائالا تەرەپتىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالام قانداق چۈشكەن بولسا، ئەينەن ھېچقانداق زىر-زىۋەر قېپ-قېپ يا يوشۇرۇپ ئۇنداق قېپ قالغىنى شۇ يوق. دەيدۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك، شۇ ۋاقىتنىڭ ئىچىدە ئەلىنىڭكى توغرۇلۇق مۇشۇنداق، پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندە ئۇنىڭ ئورنىغا ۋارىس بولىدىغان كىشى مۇشۇ دەيدىغان ئايەت بارتى، ھەتتاكى سۈرە بارتى دەيدىغان ئاشۇنداق بىر نېمىلەرنىڭكى، راۋاپىزلارنىڭكى، شىئەلەرنىڭكى، ئاشۇنداق ئاشقۇن، ئاش كىشىلەرنىڭكى نېمىسى بارتى، ئاشۇنداق گەپلىرىچۇ بارتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدە بۇ ۋەقە يۈز بېرىپتىكەن. شۇڭا ئائىشە بۇ گەپنى دەۋاتقان گەپ. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى بىر ئادەم، يا رەسۇلاللا، أي الذنب أكبر عند الله دەپتۇ. ئاللانىڭ دەرگاھىدا قايسى گۇناھ بەك چوڭ؟ دەپچۇ سورىدى بىر ئادەم. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، أن تدعو لله ندا وهو خلقك. مانا ئاللا تائالاغا سەن بىر شېرىكنى، بىر ئوخشاشنى ئاللاغا نېمە قىلغايسەن؟ قوشقايسەن. يەنى دۇئا قىلغايسەن ياكى چاقىرىپ ئىبادەت قىلغايسەن. يەنى ئاللاغا ئوخشايدىغان بىر ئىلاھ بار. يا خىلقىدا، خەلقىدە، يا سۈپىتىدە، ياكى نېمىسىدە، مانا زاتىدا، يەنى ئاللاغا ئوخشاش، مانا ئاشۇ قانداق ياراتسا مانا يارىتىدۇ. ياكى ئاللانىڭ قىلىقىغا ئوخشاش نېمە ئۇ؟ مانا ئاللا مېنى مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ ياراتقان بولسا، مېنىڭ خۇدايىممۇ مانا ياراتتى. يەنى دەپ، ئاشۇنداق قىلىپ ئورتاقنى قىلغان بولساڭ، ئۇ سېنى نېمە قىلغان؟ ياراتقان. سېنى يارىتىپ تۇرغان ھالەتتە سەن ئۇنىڭغا يەنە بىر ياراتقۇچى بار دەپ ئاشۇنداق قىلغان بولساڭ، مانا بۇ ئەڭ ئېغىر گۇناھ. بۇ نېمە؟ شىرك. بۇ نېمە؟ شىرك. بۇ كۇپۇر. بۇ نېمە؟ كۇپۇر. ئەمدى يەنە بۇ گەپنى بۇ يەردە دېيىشى، ئەمدى يۇقىرىقى دەرسنى ئوقۇغان بولدۇق. بۇ يەردە نىت. نىت دېگەن نېمە ئۇ؟ نىت دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئوخشاش، يەنى مىسىل دېگەنچۇ مەنىدە. يەنى ئاللاغا ئوخشاش دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا ئوخشاش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئېتىقادىي تەرەپتىمۇ، مانا ئۇ ئاللانىڭكى سۈپەتلىرى بولغان سۈپەتكە لايىق بىر سۈپەتتە ئۇ ئادەم ئېتىقاد قىلماي، شۇ ئاللانىڭكى سۈپەتلىرىگە ئوخشاش باشقا مەخلۇقاتنى ئاشۇنداق قىلىپ قالغان بولسىمۇ، بۇ نېمە بولىدۇ؟ شىرك بولىدۇ. ئۇ شىرك قاۋۇ، مىسال، مۇتەزىلە. مۇتەزىلىنىڭ ئۆزى، بىز ئاللانى نېمە دەيمىز ئۇنى؟ بىر بار، ئۇ زاتنىڭ ھېچقانداق بىر ئوخشىشى يوق دەيمىز. دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن، مانا ئالدىنقى دەرسىمدە دېدى، دېيىلدى. دېگەندىكىن ئاللانىڭكى ھېچقانداق زاتىدا، قىلىقىدا، سۈپەتلىرىدە ھېچقانداق بىر ئوخشايدىغان مەخلۇقاتچۇ يوق. ئەمدى مۇتەزىلە قورقۇپ نېمە دېدى ئەمدى؟ ئاللاغا ئوخشاش بولما، قانداق ئاللا ئاسمان زېمىن ۋە ھاكازا تەكۋىن، مۇكەۋۋىن دەيدۇ، تەكۋىن دەيدۇ. بۇنى ئاللا تائالا ياراتقاندەك، ئىنسانلارمۇ ئۆزىنىڭكى قىلىقىنى نېمە قىلدى، ئۇ چاغنىڭدا ياراتتى دەيدۇ. ياراتتى دېگەندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ شىرك دېگەن گەپ بولىدۇ. شىركنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنىڭدا؟ ئەڭ ئېغىر بىرىنچى دەرىجىگە تۇرىدىغان گۇناھ مۇشۇ دەپ جاۋابچۇ بەردى. مانا بىر ئادەم سورىغان ۋاقتى ئۆزىدە. ئاندىن كېيىنچۇ دېسە، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن شۇكى، ئۇندىن كېيىنكىسى، شۇكى سېنى بالاڭ ئۆلتۈرگەيسەن، سېنىڭ بىلەن يېمەك يېيىشتىن قورقۇپ. مەن تاپقان پۇلنىڭ ئۆزىنى بۇ بالا ئورتاق بولۇپ، ئاندىن كېيىن مائاش يەتمەي، ئايلىق يەتمەي، جاپا تارتىپ قالىدىكەنمەن. ئۇنىڭدىن كۆرە يا شۇ ۋاقىت ئۆزى شۇنداقتى. شۇ ۋاقىت ئاپىرىپ ئۆلتۈرۈپ، تىرىكلىكىم باتتى ئەمدى. مۇشۇنداق بىر جاھىل دەۋر ئىدى. ئۇ ئەرەبلەرگە ئەمەس، پۈتۈن دۇنياغا شۇنداق بولغۇلۇق. پۈتۈن دۇنيا ھەممە يەردە ئېقىپ يۈرگەن بىر مەسىلە. مانا كۈنىمىزدىمۇ بار ھازىر. كۈنىمىزدىمۇ بار. قانداق؟ ئاللا تائالا ئۆلتۈرگەن ئاشۇ بالىنىڭكى ئۆزىنى مانا ئاپىرىپ ئاشۇ خالاغا ئۇ يەر بۇ يەرگە خاتا زىنا ئىشىنى قىلىپ، ئۇنى قىلىپ، مانا مۇشۇ مۇسۇلمان بولمىغان دۆلەتلەرنىڭ ئۆزىدە ئاپىرىپ نەچچە مىليون ئىنساننىڭ ئاتىسى يوق، ئاشۇ ھالەتتە تاشلىۋېتىقلىق. ھەتتا بۇنىڭ ئىچىدە ئۆلتۈرۈۋېتىقلىق. نېمىشقا ئۆلتۈرۈۋاتىدۇ؟ ئەمدى ئۇ قىلغان ئىش بىر خاتا ئىش. ئۇ قىلغان بىر ئىش. ئەمما بۇنى ئاپىرىپ ماشۇنداق ھازىر مەن قورسىقىم تۇرۇپ تۇغۇپ قالسا، مەن باقالمايمەن دېيىش. ئەمدى ئاتىسى يوق، ئاتىسى يوق بولسا خاتا ئىش ئەمدى. ئاندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئاندىن كېيىن شۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇكى سېنىڭكى قوشناڭنىڭكى مانا ئايالى بىلەن زىنا قىلىشقايسەن. بۇ ئەڭ ئېغىر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. شۇڭا ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىقى سۆزلىرىنىڭكى تەستىقىنى تۆۋەنكى ئايەتتە چۈشۈردى. چۈشۈرۈپ شۇنداق دېدىكى، والذين لا يدعون مع الله إلها آخر. ئاندا بىر كىشىكى ئۇلار ئاللا تائالا بىلەن يەنە بىر ئىلاھنى نېمە قىلمايدۇ؟ قىچىرمايدۇ. ۋاي، يەنە بىر خۇدايىم بارچۇ دېمەيدۇ. ئۇلار، مانا ئاللا تائالا ئۆلتۈرۈش ھارام بولغان نەپسىنى ئۆلتۈرمەيدۇ، پەقەت ھەق بىلەن. ئۇ چاغدا پەقەت ھەق بىلەن ئۆلتۈرىدىكى، ئۇ چاغدا ئىسلام دىنىمىز ئۆلتۈرسەڭ بولىدۇ دەپ كۆرسىتىپ بەرگەن بىر قانچە نېمە بار؟ شەرت بار. مەسىلەن، مۇرتەت بولۇش ياكى توي قىلىپ بولغاندىن كېيىن ئۇ نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىنا قىلىش. ئۇنىڭدىن كېيىن بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئۆلتۈرۈش. مانا، ئۆلتۈرگەن بولسا قەستەن ياكى ئاشۇنداق قىلىش ئارقىلىق، مانا ئۇنىڭدىن باشقا، مانا ئىسلام ھاكىمىيىتىگە قارشى چىقىپ توپىلاڭ كۆتۈرۈش دېگەندەك بۇزۇقچىلىق ئېلىپ بېرىش دېگەندەك مۇشۇنداق بىر قانچە نېمە بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۆلتۈرسەك، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ھەققى بولغان بولىدۇ. ئىسلامنىڭ ھەققى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭدىن باشقا بىر يولنىڭ ئۆزىدە، مانا ھېچقانداق ۋاقىتتا بىر جاننى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى، ئانداق قىپتىكەن، مۇنداق قىپتىكەن دېيىش نېمە ئەمەس ئۇ، دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداقچۇ قىلماڭلار دېدى ئەمدى. ئۆلتۈرمەي دېدى. ۋە زىنا قىلمايدىلار ئۇلار. كىمكى شۇ ئىشنى مانا قىلىپ قالسا، مانا ئاشۇنداق شېرىك كەلتۈرىدىغان، مانا ئاشۇنداق شېرىك كەلتۈرىدىغان، ئادەم ئۆلتۈرىدىغان، زىنا قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، يلق أثاما. ئۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھ ئىشقا ئۇچقۇچىدۇ. يەنى گۇناھ كەبىرىگە نېمە قىلغان بولىدۇ؟ ئۇچقۇچ، گۇناھ كەبىرىنىڭ ئۈچۈن قان بولۇپ قالىدۇ. يضاعف له العذاب. ئۇ ئادەمگە ئازابنىڭ ئۆزىنى قاتتىق ھەسسىلەپچۇ، ئوشۇقچۇ قىلىنىدۇ.